أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. اللهم علمنا ما ينفعنا، وانفعنا بما علمتنا، وزدنا علما يا رب العالمين. ئەمدى بۈگۈن سۆزلىمەكچى بولغىنىمىز بولسا، ئەبۇ ئەبدىللا مۇھەممەد ئىبنى ئىسمائىل ئەل بۇخارىي رەھىمەھۇللا يازغان جامىئۇل مۇسنەد ئەس سەھىھ، سەھىھۇل بۇخارىي دېگەن ئىسىم بىلەن مەشھۇر بولغان. بۇنى كىتابنىڭ، يەنى ھەدىس كىتابلىرىنىڭ ئىچىدىكى ئەڭ سەھىھ كىتاب دەپ باھالانغان بۇ كىتابنىڭ يەتتىنچى ھەدىسىگە كەلدۇق بۈگۈن سۆزلىمەكچى بولغان ھەدىسىمىز. ئىمام بۇخارىي رەھىمەھۇللا دەيدۇكى، بىز ئەۋۋەلەن بىز دەيمىز، وبه إليه قال حدثنا. ئۇل سەنىدى مۇتتەسىلىمىز بىلەن ئىمام بۇخارىيغا ئۇلاشقان، ئىمام بۇخارىي مۇنداق دېدى. حدثنا أبو اليمان. ئىمام بۇخارىي دېدىكى، حدثنا أبو اليمان الحكم بن نافع. بىزگە ئەبۇل يەمان ھەكەم ئىبن نافىئ ھەدىس سۆزلەپ بەردى. يەنى ئەبۇل يەمان دېگەن ھەكەم ئىبن نافىئ دېگەن بۇخارىينىڭ شەيخىنىڭ كۇنيىتى. ئەبۇل يەمان. بۇخارىينىڭ شەيخى ھەكەم ئىبن نافىئ. قال، قال أبو اليمان. ئەبۇل يەمان دېدىكى، أخبرنا شعيب. بىزگە شۇئەيب خەۋەر بەردى. شۇئەيب كىمدىن خەۋەر بەردى؟ زۇھرىدىن رىۋايەت قىلىپ خەۋەر بەردى. دېمەك، ئىككىنچى راۋى شۇئەيب، ئۈچىنچىسى زۇھرى. زۇھرىدىن خەۋەر بەردى. قال، زۇھرى مۇنداق دېدى. أخبرني عبيد الله بن عبد الله بن عتبة بن مسعود رضي الله عنه. ماڭا مۇنداق خەۋەر قىلدى. أن عبد الله بن عباس. يەنى بۇ زات دەيدۇكى، يەنى ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا ئىبن ئۇتبە ئىبن مەسئۇد دەيدۇكى، ماڭا ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ ئەنھۇ، أن عبد الله بن عباس أخبره. ئابدۇللا ئىبن ئابباس ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللاھقا خەۋەر بەردى. خەۋەر بەرگەنلىكىنى زۇھرىگە خەۋەر بېرىپتۇ ئۇبەيدۇللا. ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ ئەنھۇ أخبره. ئۇبەيدۇللاغا شۇنداق خەۋەر بەردىكى، ئەبۇ سۇفيان، ئەبۇ سۇفيان ئىبن ھەرب، ھەممىڭلار بىلىسىلەر ئەبۇ سۇفياننى. يەنى مەككىنىڭ كاتتىبېشى. ئەبۇ سۇفيان ئىبن ھەرب أخبره، ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ ئەنھۇ خەۋەر بەردى. دېمەك، بۇ رىۋايەتنى ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ ئەنھۇ ئەبۇ سۇفياندىن رىۋايەت قىلغان. ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ ئەنھۇ ساھابە، من صغار الصحابة. ساھابىلەرنىڭ كىچىكىدىن ئىدى، كىچىكلىرىدىن. ۋە نۇرغۇنلىغان بىلىمنى ساھابىلاردىن ئۆگەنگەن ئىدى. قۇرئاننىڭ تەپسىرلىرىنى ئەلى رازىياللاھۇ ئەنھۇدىن، ئۆمەر ئىبن خاتتاب رازىياللاھۇ ئەنھۇدىن ئۆگەنگەن ئىدى، مەسىلەن، ۋە باشقا ساھابىلاردىن. ۋە ھەدىسلارنىمۇ يەنە ساھابىلاردىن، كۆپ ھەدىسلارنى ساھابىلاردىن ئاڭلىغان ئىدى ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ ئەنھۇ. خۇددى شۇ قاتاردا بۇ ھەدىسنىمۇ ئەبۇ سۇفيان ئىبن ھەربتىن ئاڭلىغان ئىدى ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ ئەنھۇ. ئەبۇ سۇفيان ئىبن ھەرب رازىياللاھۇ ئەنھۇ ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ ئەنھۇغا شۇنداق خەۋەر بەرگەن. أن هرقل أرسل إليه في ركب من قريش. شۇنداق خەۋەر بەردىكى، ھېرەقىل ئەبۇ سۇفيانغا في ركب من قريش، يەنى حال كونه في ركب من قريش دېگەن بولدى. ئەبۇ سۇفياننىڭكى قۇرەيشتىن بولغان بىر كارۋاننىڭ ئىچىدە بولغان ھالىتىدە ئادەم ئەۋەتتى. ئەمدى بۇ يەردە ھېرەقىل دېگەن كىم؟ ئەۋۋەلەن، ھېرەقىل دېگەن ھېرەقلە، ئەسلى ھېرەقلە. ھېرەقىل دېگەن گەپ بۇ ئىسىم غەيرىي مۇنسەرىپ. ئىسىم غەيرىي مۇنسەرىپ. نېمە ئۈچۈن غەيرىي مۇنسەرىپ؟ چۈنكى ھېرەقلە دېگەن گەپ ئىسىم ئەجەم. قانداق ئىككى سەۋەب تېپىلسا، توققۇز سەۋەب بار، توققۇز سەۋەبتىن ئىككى سەۋەب تېپىلسا، بۇ ئىسىم ئىسمى غەيرىي مۇنسەرىپ بولىدۇ. توققۇز سەۋەبنىڭ بىرى ئەجەم تېپىلدى، يەنە بىرى ئىسمى ئەلەم. ھېرەقىل ئىسمى ئەلەم ۋە ئەجەم بولغانلىقى ئۈچۈن ھېرەقلە دەپ زىر ئوقۇلىدىغان يەردە زىۋەر ئوقۇلىدۇ. بىرىنچى غەيرىي مۇنسەرىپ نەھۋى تەرىپىدىن. ئەمدى ھېرەقلە دېگەن كىم؟ ھېرەقلە دېگەن گەپ رومنىڭ پادىشاھسىنىڭكى ئىسمى. رومنىڭ پادىشاھسىنىڭكى نېمە بار؟ كۇنى، لەقىمى بار. لەقىبى قەيسەر. لەقىبى قەيسەر. كىم پادىشاھ بولسا قەيسەر، قەيسەر. ھازىر كىم پادىشاھ بولسا رەئىس، زۇڭتۇڭ دېگەندەك. نېمە دەيدۇ؟ قەيسەر، قەيسەر دەيدۇ. ئەمدى قەيسەر روم، رومنىڭ پادىشاھسى قەيسەر دەپ نام قويۇلىدۇ. لېكىن شۇ قەيسەرنىڭ ئۆزىنىڭ ئىسمى نېمە ئىدى؟ ھېرەقىل ئىدى. ھېرەقلە ئىدى. بۇ روم دېگەن نە ئىدى دېسە، روم دېگەن شۇ زاماندىكى ئەڭ چوڭ ئىمپېراتورلۇقنىڭ بىرى. ئۇ چاغدا ئىران، پارسلارنىڭ پادىشاھسى كىم؟ كىسرا. كىسرا دېگەن خىسراۋ دەيدۇ بىزدە. كەي خىسراۋ دەيدۇ. يەنى كىسرا دېگەن پارسلارنىڭ پادىشاھسى، پارسلارنىڭ. رومنىڭ پادىشاھى كىم؟ قەيسەر. ئاندىن ئەرەبلەردە چوڭ بىر پادىشاھلىق يوق. بەس يەمەندە غەسسان دەپ، غەسساننىڭ پادىشاھى دەپ پادىشاھلىق بار. جاھىلىيەت دەۋرىدە نېمىلەر، ھەبەشىستانلىقلار ئەبرەھە، ئەبرەھە دەپ ھەبەشىستان يەمەننى ئېلىۋالغان ئىدى جاھىلىيەت دەۋرىدە. لېكىن چوڭ پادىشاھ، ھەممىسى قەبىلە-قەبىلە ياشايدۇ ئەرەبلەر. لېكىن ئۇ چاغدا چوڭ ئىمپېراتورلۇقلاردىن شۇ نېمە بار، بىزانتتا. ئىمپېراتور بىزانتتا. بىزانتى دېگەن، ئاشۇ ۋىزانتىيە دەيدۇ. ھازىر ۋىزانتىيە دېگەن شۇ رومنىڭ پادىشاھلىقى، ئىمپېراتورلۇقىنى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇلارنىڭكى ئىككى پايتەختى بولغان، بىرى شامدا، يەنە بىر پايتەختى نېمىدە؟ قۇستانتىنىيە، ئىستانبۇلدا. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ كىسرا، خىسرا ئۇششاقلار يەنە. شۇنىڭ ساھابىلارنىڭ دەۋرىدە ھەممىسى يىقىلىپ چۈشكەن. ساھابىلارنىڭ دەۋرىدە ھەممىسى پەتھى بولغان، شام پەتھى بولغان. ئەمما قۇستانتىنىيەنى ئەڭ ئاخىرىدا سۇلتان مۇھەممەد ئەل فاتىھ نېمە قىلغان؟ ئازاد قىلىپ، پەتھى قىلغان. مۇشۇ. ئەمدى بۇ يەردىكى ھېراقل دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىسىدا بار بولغان شۇ نېمىنىڭ، بىزانتىنىڭكى پادىشاھى، رومنىڭ پادىشاھى ئىدى، ئىمپېراتور. مۇشۇ ئىمپېراتور في ركب من قريش. قۇرەيشتىن بولغان بىر كارۋان نېمىگە، شامغا تىجارەتكە بارغانىكەن شۇ ۋاقىتتا. ئەبۇ سۇفيان باشچىلىقىدا بىر قانچە كىشى نېمىگە، شامغا تىجارەت ئۈچۈن بارغانىكەن. تىجارەت ئۈچۈن. شۇنى ئاڭلاپ، ھېراقل نېمە قىلدى؟ ئادەم ئەۋەتتى. شۇلارنى چاقىرىپ كېلىشكە ئادەم ئەۋەتتى. وكانوا تجارا بالشام. ئۇلار شامدا تىجارەتچى ئىدى، تىجارەت قىلىپ بارغان ئىدى. قاچان دېسە، في المدة التي كان رسول الله صلى الله عليه وسلم ماد فيها أبا سفيان وكفار قريش. قاچان ئۇلار شامغا قاچان بولغان دېسە، يەنى ھېلىقى مۇددەتتىكى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ مۇددەتتە ئەبۇ سۇفيان ۋە كۇففار قۇرەيشلىرى بىلەن سۈلھى تۈزۈشكەن بىر مۇددەتتە دەۋاتىدۇ. يەنى بۇ يەردىكى ئەبا سۇفيانە ۋە كۇففار قۇرەيش دەپ نېمە ئۈچۈن مەدە پەتھە، زىۋەر ئوقۇلدى، مەدە نەسب ئوقۇلدى دېسە، بنزع الخافض. نەزئى خافىد دەپ بىر گەپ بار. يەنى ئەسلى نېمە؟ ماد فيها بأبي سفيان وبكفار قريش. لېكىن بەزى يەردە ئاشۇ بى دېگەن ھۇرۇپى جەرنى تارتىپ ئېلىۋېتىپ، ھەزىپ قىلىۋېتىپ، خافىدنى ھەزىپ قىلىۋېتىپ، ئورنىغا زىۋەر قىلىپ قويىدىغان ئىش بار، يەڭگىللىتىش ئۈچۈن. يەڭگىللىتىش ئۈچۈن. بۇ مەنىسى بىلەن دەپ ئېيتىۋېرىمىز. يەنى ئەبۇ سۇفيان ۋە كۇففارنىڭ قۇرەيشلىرى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈلھى تۈزۈشكەن بىر سۈلھىدە ئىدى. بۇ قايسى سۈلھى دېسەڭلار، بۇ ھىجرەتنىڭ 6-يىلى بولغان ھۇدەيبىيە سۈلھىسى ئىدى. ھۇدەيبىيە سۈلھىسىدە پەيغەمبەر ھىجرەتنىڭ ئالدىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈلھى تۈزۈشتى كاپىرلار بىلەن. 2 يىلدىن كېيىن كاپىرلار بۇ سۈلھىگە ئۆزى بۇ نېمە قىلدى؟ خىلاپلىق قىلدى. ئۆزى ئەھدىنى، بۇ سۈلھىنى بۇزدى. ئۇنىڭ كەينىدىن ھىجرەتنىڭكى 10-يىلى پەيغەمبەر ئەلەيھىسسالام نەگە باردى؟ نېمە؟ 9-يىلى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككەتۇل مۇكەررەمىگە كېلىپ، پۈتۈن قوشۇننى باشلاپ كېلىپ، مەككىنى پەتھى قىلدى. مەككىنى پەتھى قىلدى. خوش. ئەمدى بىز ھازىر دەيدىغان مۇشۇ سۈلھى قاچان بولغان دېسە، يەنى ھىجرەتنىڭ 6-يىلىدىكى سۈلھى ئىدى. وكانوا، فأتوه وهم بإيلياء. فأتوه، ئۇلار كىم؟ يەنى ئەبۇ سۇفيان ۋە ئەبۇ سۇفياننىڭ ھەمراھلىرى ھېرەقلىنىڭ قېشىغا كەلدى. وهم، بۇ يەردىكى ۋاۋ للحال، ھالى، يەنى ھالبۇكى ئۇلار كىم؟ يەنى ھېرەقلە ۋە ئۇنىڭكى نېمىلىرى، ۋەزىر ۋۇزرالىرى، ئەسكەرلىرى، ياساۋۇل، قاراۋۇل، ئۇزەما روم، رومنىڭ كاتتىباشلىرى ھەممىسى نەدە ئىدى؟ بىئىلىيا. ئىلىيا دېگەن جايدا ئىدى. ئىلىيا دېگەن نە؟ شۇ ۋاقىتتىكى ھازىرقى قۇدۇس. بەيتۇل مۇقەددەس، بەيتۇل مەقدىس، فىلەستىن. پەلەستىندىكى قۇدۇس شەھىرى ئىلىيا دەپ ئاتىلاتتى. شۇ ئىلىيا. چۈشەندىڭلارمۇ؟ ئىلىيا دېگەن شۇ يەر ئىدى. ئۇلار شۇ يەردە ئىدى. فدعاهم في مجلسه. ئۇ تازا پەلەستىن، شام ھەممىسى بىر ئىدى ئۇ چاغدا. ھەممىسى بىر. ئىككىگە ئايرىلمايتتى. شام، پەلەستىن ھەممىسى بىر دۆلەت شۇ ۋاقىتتا. ئۇلار بىر ئۇچرايتتى. فأتوه وهم بإيلياء فدعاهم في مجلسه. ئان ھېرەقلە ئۇلارنى، ئەبۇ سۇفيان ۋە ئەبۇ سۇفياننىڭ ھەمراھلىرىنى في مجلسه دېدى، ئۆزىنىڭكى سورۇنىغا چاقىردى. وحوله دېگەن ھالبۇكى، ئەبۇ سۇفياننىڭ ئەتراپىدا عظماء الروم، رومنىڭ كاتتىلىرى بار ئىدى. رومنىڭ چوڭلىرى. يەنى ۋەزىر ۋۇزارا، ئەمىر، ۋالىي، ھاكىم، يۈزلۈك ئاقساقاللار، پېشقەدەملەر ھەممىسى بار ئىدى شۇ يەردە. ثم دعاهم، ئاندىن كېيىن ھېرەقىل ئۇلارنى ئالدىغا چاقىرتتى. ودعا بترجمانه، ۋە ئۆزىنىڭكى تەرجىمانىنى، تۇرجۇمان، ھە؟ تەرجەمان، تۇرجۇمان، ئىككى خىل ئىبارەت بار. ئۆزىنىڭ تەرجىمانىنى چاقىردى. چۈنكى ئۇنىڭ تىلى باشقا. ئۇلار سۇريان تىلىدا سۆزلەيدۇ. ياكى روم تىلىدا سۆزلەيدۇ، بىزانت تىلىدا سۆزلەيدۇ. شۇنى تەرجىمە قىلىپ بېرىدىغان تەرجىمانىنى چاقىردى. ئۆزىنىڭكى تەرجىمانىنى چاقىردى. فقال، چاقىرىپ دېدىكى، أيكم أقرب نسبا بهذا الرجل الذي يزعم أنه نبي؟ سىلەرنىڭ ئۆزىنى پەيغەمبەر دەپ داۋا قىلىۋاتقان ھېلىقى ئادەمگە، مۇشۇ ئادەم، يەنى ئۆزىنى پەيغەمبەر دەپ داۋا قىلىۋاتقان مۇشۇ ئادەمگە نەسەب جەھەتتە سىلەرنىڭ ئىچىڭلاردىن كىم بەك يېقىن؟ دېدى. كىم ئەڭ يېقىن دېۋىدى. فقال أبو سفيان، ئەبۇ سۇفيان مۇنداق دېدى. فقلت أنا أقربهم نسبا. مەن نەسەب جەھەتتىن ئۇنىڭغا ئەڭ يېقىن، چۈنكى ئەبۇ سۇفيان ئابدۇماناف جەمەتى ئىدى. ئەبۇ سۇفيان ئابدۇماناف جەمەتى ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانچىنچى تۇتۇشاتتى. مەن دېدىم، فقال أدنوه مني. ئەمدى أدنو دېگەن ادن ئەمەس، ادن دېسە يېقىن بول دېگەن گەپ. ادن دېسە فېئىل لازىم. أدنو دېسە فېئىل مۇتەئەددى. يەنى ادن دېسەڭلار دنا يدنودىن چىقىدۇ. دنا يدنو دېسە قرب دېگەن بولدى. أدنى يدنيدىن چىقسىچۇ، أدنى يدنيدىن أدني نېمە چىقىدۇ؟ أدني ئەمر. أدني، أدني، أدنو. أدنو جەمئ، ئەمر جەمئ. چۈشەندىڭلارمۇ؟ يەنى يېقىن قىلىڭلار، يەنى قربوا دېگەن بولدى ئەمەس، قربوا دېگەن بولدى. أدنوه مني. ئۇنى ماڭا يېقىن قىلىڭلار، يەنى ئەبۇ سۇفياننى مېنىڭ ئالدىمغا يېقىن ئەكېلىڭلار. وقربوا أصحابه. ئۇنىڭ ھەمراھلىرىنى ئەبۇ سۇفيانغا يېقىن قىلىڭلار. ئەبۇ سۇفياننى مېنىڭ ئالدىمغا ئەكېلىڭلار، ئۇنىڭ ھەمراھلىرىنىمۇ كەينىدىن بىللە ئەپ كېلىڭلار. فجعلوهم عند ظهره، أي عند ورائه دېگەن بولدى. ئۇلارنىڭ، ئەبۇ سۇفياننىڭكى ھەمراھلىرىنى ئارقىدا قىلىڭلار، ئارقىدا تۇرسۇن. ثم قال لترجمانه، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى تەرجىمانىغا دېدىكى، قل لهم إني سائل هذا الرجل. ئۇلارغا دېگىنكى، مەن بۇ ئادەمدىن سوئال سورايمەن. فإن كذبني فكذبوه. ئەگەر بۇ ئادەم ماڭا يالغان ئېيتسا، فكذبوه. بۇنى يالغان ئېيتتى دەڭلار. يالغان ئېيتسا، يالغان ئېيتتى دەڭلار. فوالله دەپ شۇنداق دېدى يەنە. ھېراقىل تەرجىمانىغا بۇلارغا دېگىن، كەينىدە تۇرسۇن، دېگەن گېپىنى ئاڭلاپ تۇرسۇن. ئەگەر بىر گەپنى يالغان ئېيتىپ سالسا، يالغان گەپ قىلدى دېسۇن، دەپ بۇيرۇدى. فوالله لولا الحياء من أن يأثروا علي كذبا لكذبت عنه. فوالله، ئەمدى دەيدۇ. ئەبۇ سۇفيان دەيدۇكى، ئاللا بىلەن قەسەمكى، ئەگەر مەن ئۇلارنىڭ ماڭا بىر يالغاننى نەقىل قىلىشىنى، يأثروا مەنىسى ينقلوا دېگەن بولدى. مېنىڭ ئۈستۈمدىن بىر يالغان گەپنى يۆتكەپ يۈرۈشىنى، كۆتۈرۈپ يۈرۈشىدىن ھايا قىلمىغان بولسام ئىدىم، لكذبت دېگەن. ئەلۋەتتە مۇھەممەد ھەققىدە يالغان ئېيتاتتىم. بۇ يەردىكى يأثرونىڭ مەنىسى نېمە؟ ينقلوا. يەنى ئەگەر ئۇنى مېنىڭ تۆپەمدىن، ئەبۇ سۇفيان يالغانچىكەن، كەززاپكەن دېگەن گەپنى تېيىشىنى قورقمىغان بولسام تېيىشىدىن، تۆپەمدىن. بۇ يەردە، بەلكىم بۇ يەردە دېمەسلىكى مۇمكىن، لېكىن كېيىن يۇرتقا بارغان چاغدا ئەبۇ سۇفيان يالغان ئېيتتى دېگەن گەپ، تۆپەمدىن يالغانچى دېگەن گەپ چىقىپ قېلىشىدىن قورقمىغان بولسام، يالغان ئېيتاتتىم دەيدۇ. يەنى دېمەك، بۇ يەردىن چىقىدىغان بىر گەپ، يالغانچىلىق دېگەن گەپنى مۇشۇ جاھىلىيەت دەۋرىدىمۇ يامان كۆرىدىكەن. جاھىلىيەت دەۋرىدە ھەم يالغان ئېيتىش دېگەننى قاتتىق بىر، يەنى ئۆزى نومۇس، ئار نومۇس دەپ چاغلايدىكەن. ھازىرقى زامانىمىزدا مۇسۇلمانلارمۇ يالغان ئېيتىدىغان بولۇپ كەتتى ھازىر. مۇشرىك ئەمەس، مۇسۇلمانلارمۇ راست گەپ تاپالمىغان، نېمە، يالغان گەپ تاپالمىغان چاغدا راست گەپ قىلىدۇ. يالغان گەپ قالمىسا، شۇ چاغدا راست گەپ قىلىدۇ. بولمىسا داۋاملىق يالغان بولۇپ كەتتى ھازىر. شۇ ۋاقىتتىكى ئادەملەر، ئاشۇ جاھىلىيەت دەۋرىدىكى ئادەملەر، ئاشۇ جاھىلىيەت كاپىر تۇرۇپ يالغان ئېيتىشنى ئار نومۇس دەپ ئويلايدىكەن. ثم كان أول ما سألني عنه. ئاندىن كېيىن، مۇنداق ئىش بولۇپ بولدى. ئاندىن كېيىن، ھېراقىلنىڭ مەندىن سورىغان ئەڭ ئاۋۋالقى سوئالى شۇ بولدىكى، ھېراقىل مۇنداق دېدى: كيف نسبه فيكم؟ ئۇنىڭ، يەنى ئۇ ئايالنىڭ دېمەكچى، مۇھەممەدنىڭكى سىلەرنىڭ ئاراڭلاردىكى نەسىبى قانداقراق؟ قانداق نەسەبتىن؟ يۇقىرى نەسەبتىنمۇ ياكى تۆۋەن نەسەبتىنمۇ؟ تەگلىكمۇ ياكى تېگى يوقمۇ؟ دەپ شۇنداق سورىۋىدى. قلت هو فينا ذو نسب. دېدىمكى، ئۇ، يەنى مۇھەممەد، فينا، بىزنىڭ ئارىمىزدا ذو نسب، يەنى نەسەبلىك، نەسىبى بار دېمەكچى، نەسىبى بار. نەسىبى بار دېگەن گەپ ھەممە ئادەمنىڭ نەسىبى بار. ھەممە ئادەمنىڭ دادىسى بار، شۇنداقمۇ؟ بۇ يەردە نەسىبى بار دېگەن گەپ نېمە؟ ئېسىل نەسەبتىن دېگەن گەپ. چۈنكى نەسەبىن دېگەن نەكىرە. نەكىرە بەزى چاغدا نېمە ئۈچۈن كېلىدۇ؟ بالاغەت قائىدىسىدە نەكىرە بەزى چاغدا للتعظيم. نەكىرە بەزى چاغدا تەزىم ئۈچۈن كېلىدۇ. يەنى ئۇلۇغ نەسەب، نەسىبى ئۇلۇغ بۇنىڭ. نەسىبى ئېسىل ئادەملەر دېگەننى كۆرسىتىدۇ. قال: فهل قال هذا القول منكم أحد قط قبله؟ ھېراقىل دېدىكى، مۇشۇ گەپنى، يەنى مۇشۇ مۇھەممەدنىڭكى مەن پەيغەمبەر دەپ چىققان مۇشۇ گەپنىڭ ئۆزىنى بۇنىڭدىن بۇرۇن بىرەر ئادەممۇ چىقىپ دەپ باققانما؟ ئۇنىڭدىن بۇرۇن بىرەر ئادەم چىقىپ دەپ باققانمۇ دېۋىدى. قۇلتۇ لا، مەن ياق دېدىم دەيدۇ. قۇلتۇ لا. ھېچكىم دەپ باقمىغان. ئەمما يەردىكى قاتتۇ دېگەن گەپ، ئەسلى قاتتۇ دېگەن گەپ قانداق مەسىلىگە، قانداق جۈملىگە كېلىدۇ؟ جۈملە مەنپىيگە كېلىدۇ ئەسلى. قاتتۇ دېگەن سۆز، مەسىلەن، ما ئەكەلتۇ قاتتۇ، مەسىلەن. ما ئەكەلتۇ قاتتۇ، مەن ھەرگىزمۇ يەپ باقمىدىم دېگەن كېلىدۇ ئەسلى. لېكىن بۇ يەردە جۈملە نېمىگە، مۇسبەتكە كەپ قالدى. مەنپىي جۈملە كەلمەي، مۇسبەتكە كەپ قالدى. بۇ نادىر ۋەقە. نادىر يۈز بېرىدىغان ئىشلار. لېكىن بەزى شەرراھلار، يەنى، فەھەل قالە ھازال قەۋلە مىنكۇم ئەھەدۇن ئەم لەم يەقۇلھۇ قاتتۇ دەپ مۇنداق. ئەم لەم يەقۇلھۇ قاتتۇ دەپ مۇنداق ھەزپ قىلىنغان دەپ تەقدىر قىلغانلار بار. بۇ گەپنى ئۇنىڭدىن بۇرۇن، مەسىلەن، فەھەل قالە ھازال قەۋلە مىنكۇم ئەھەدۇن قەبلەھۇ ئەم لەم يەقۇل قاتتۇ دەپ. بۇ گەپنى بۇندىن بۇرۇن بىر ئادەم دەپ باققانمۇ ياكى قەتئىي دەپ باقمىغانمۇ؟ دەپ مۇنداق نېمە قىلغانلار بار، تەقدىر قىلغانلار بار. ئىشقىلىپ مەنا بىر، يەنى بۇندىن بۇرۇن بىر ئادەم دەپ باققانمۇ، بىر قېتىم بولسىمۇ دەپ باققانمۇ؟ دەپ سورىدى. قۇلتۇ لا. مەن ياق دېدىم. قال فهل كان من آبائه من ملك؟ ھېراقل دېدىكى، بۇ مۇھەممەدنىڭ ئەجدادلىرىنىڭ ئىچىدىن بىرەر پادىشاھ چىقىپ باققانمۇ؟ مەلىك، بىرەر پادىشاھ بولۇپ باققانمۇ؟ چىقىپ باققانمۇ؟ دەپ سورىۋىدى. قۇلتۇ، مەن ياق دېدىم. ھېراقل دېدىكى، فأشراف الناس يتبعونه أم ضعفاؤهم؟ كىشىلەرنىڭ ئىچىدىكى ئۇلۇغلىرى، يۈزى ئابرۇيلۇقلىرى ئۇنىڭغا ئەگىشىۋاتامدۇ ياكى كىشىلەرنىڭ ئىچىدىكى ئاجىزلىرى ئەگىشىۋاتامدۇ دەپ سورىۋىدى. فقلت بل ضعفاؤهم. دېدىمكى، بەلكى كىشىلەرنىڭ ئىچىدىكى ئاجىزلىرى ئەگىشىۋاتىدۇ بۇنىڭغا، دېدىم. قال، ھېراقل دېدىكى، أيزيدون أم ينقصون؟ ئۇلار كۆپىيىۋاتامدۇ ياكى ئاز قېلىۋاتامدۇ؟ كەملەۋاتامدۇ؟ كېمىيىۋاتامدۇ؟ ئۇلار كۆپىيىۋاتامدۇ ياكى كېمىيىۋاتامدۇ؟ دېۋىدى، دېدىمكى، بل يزيدون، بەلكى بۇلار نېمە، زىيادە بولۇۋاتىدۇ، كۆپىيىۋاتىدۇ. قال، دېدىكى، فهل يرتد أحد منهم سخطة لدينه بعد أن يدخل فيه؟ ئۇلاردىن بىراۋ، ئۇلاردىن بىرەر كىم ئۆزىنىڭ دىنىنى، دىنىغا كىرىپ بولغاندىن كېيىن ئۆزىنىڭ دىنىنى يامان كۆرۈپ، دىنىغا ئۆچ ئېلىپ قېلىپ، دىندىن يېنىۋالغانلارمۇ بولدىمۇ؟ قۇلت لا، ياق. مۇسۇلمان بولاپلا مۇرتەت، دىندىن يېنىۋالغانلار بولمىدى. يوق. دىندىن، مۇسۇلمان بولاپلا دىننى يامان كۆرۈپ قېلىپ يېنىۋالامدۇ؟ دېدى، يوق، يېنىۋالمايدۇ دېدىم. قال، فهل كنتم تتهمونه بالكذب قبل أن يقول ما قال؟ مۇشۇ دېگەن گېپىنى، يەنى مەن پەيغەمبەر دەپ دېگەن گېپىنى دېيىشتىن بۇرۇن، بۇنى بىرەر قېتىم يالغانچىلىق بىلەن ئەيىبلەپ باققانمىدىڭلار؟ يالغان ئېيتقان دەپ بىرەر قېتىم تۆھمەت قىلىپ باقمىغانمۇ؟ يا قارا بولسىمۇ چاپلاپ باققانمۇ؟ يا ئەيىبلەپ باققانمۇ يالغان ئېيتتىڭ دەپ؟ دېدى. ياق، دېدى. يالغان ئېيتىپ باقمىغان بۇنى. ھېراقل دېدىكى، فهل يغدر؟ ۋەدە قىلسا ۋەدىگە خىيانەت قىلامدۇ؟ ۋەدىنى بۇزامدۇ؟ بىر ئىشقا ۋەدە قىلسا، سۆلىتى ئۈزسە، گېپىدە تۇرماي ۋەدىسىنى بۇزامدۇ؟ قۇلت لا، ياق، ۋەدىنى بۇزمايدۇ. يغدر يەنى هل ينقض عهد دېگەن گەپ. لا ينقض دېگەن بولدى. ونحن، لېكىن، ونحن منه في مدة لا ندري ما هو فاعل فيها. بىز مۇھەممەد بىلەن بىر سۈلھىدە ھازىر. بىز مۇھەممەد بىلەن ھازىر بىز بىر سۈلھىدە. لا ندري ما هو فاعل فيها. مۇھەممەد بۇ سۈلھىدە نېمە قىلىشىنى بىلمەيمىز. ئەمدى بۇ سۈلھىدە خىيانەت قىلىپ، سۈلھىنى بۇزامدۇ ياكى سۈلھىگە، كېلىشىمنامىگە ئەمەل قىلامدۇ، بۇنى بىلمەيمىز، دەپ ئەبۇ سۇفيان مۇشۇ گەپنى قىستۇرۇپ قويدى. مۇشۇ گەپنى قىستۇرۇپ قويدى. ئەمەلىيەتتە كىم بۇزدى سۈلھىنى؟ مۇشرىكلار ئۆزى بۇزدى باشتا. ئەبۇ سۇفيان نېمە دەيدۇ بۇ يەردە؟ قال، ئەبۇ سۇفيان مۇنداق دېدى: ولم تمكنني كلمة أدخل فيها شيئا غير هذه الكلمة. ماڭا مۇشۇ ئەبۇ سۇفيان بىلەن، ھېراقل بىلەن بولغان سوئال، سوئاللار، سوئال-جاۋابلار جەريانىدا كىرگۈزەلەيدىغان گەپتىن پەقەت مۇشۇ سۆزلا مۇمكىن بولدى. بۇ سۆزدىن، يەنى، لم يمكنني دېگەن بولدى. ھېچقانداق مۇشۇ سۆزدىن باشقا يالغان ياكى خاتا گەپنى كىرگۈزەلمىدىم. يەنى دېمەك، ئەبۇ سۇفيان بىلىدىكەن مۇشۇ دېگەن گېپى. مۇشۇنىڭدىن بىنا ئەبۇ سۇفيان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ سۈلھىدە، سۈلھىگە ۋاپاسىزلىق قىلمايدىغانلىقىنى، ۋەدىنى بۇزمايدىغانلىقىنى پەيغەمبەر بىلىدىكەن ئەبۇ سۇفيان. لېكىن مۇشۇ گەپنى كىرگۈزۈۋالدىم دەيدۇ. مۇشۇ گەپنى شۇنىمۇ كىرگۈزۈۋالدىم. چۈنكى ئۇ چاغدا ئەبۇ سۇفيان مۇسۇلمان ئەمەس. ئەبۇ سۇفيان بۇ چاغدا نېمە؟ كاپىر. كاپىر بولغانلىقى ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەممىسى ئۆچ. ئەبۇ سۇفيانمۇ ئۆچ، نېمىلەرمۇ؟ ئەبۇ سۇفياننىڭ ھەمراھلىرىمۇ ھەممىسى ئۆچ. لېكىن پەقەت مۇشۇ گەپنىلا كىرگۈزەلدىم، ئۇندىن بىر گەپنى كىرگۈزەلمىدىم. چۈنكى ھەقىقەتقۇ ھەممىسى، ھەقىقەت. مۇشۇ گەپنىلا كىرگۈزەلىدىم. ھەم ئەبۇ سۇفيان ئۇنى مۇسۇلمان بولاپ كېتە، ئۇنى ئاندا بىر قورقۇپ كېتە دەپ ئويلىمىغانلىق. ئەبۇ سۇفيان سوراپ قويدى دەپ ئويلىغانلىق. قال، ھېراقل مۇنداق دېدى: فهل قاتلتموه؟ ئانداق بولسا، مۇھەممەد بىلەن ئۇرۇشۇپ باقتىڭلارمۇ؟ جەڭ قىلىپ باقتىڭلارمۇ؟ ئۇرۇش قىلىپ باقتىڭلارمۇ؟ قۇلتۇ، دېدىم، نەئەم، ھە، ئۇرۇش قىلىپ باقتۇق. قال، فكيف كان قتالكم إياه؟ ئۇنىڭ بىلەن بولغان ئۇرۇشۇڭلار قانداق بولدى؟ دېۋىدى، قۇلتۇ، الحرب بيننا وبينه سجال ينال منا وننال منه. يەنى بىزنىڭ مۇھەممەد بىلەن بىزنىڭ ئارىمىزدىكى بولغان جەڭ سىجال بولدى، سىجال. سىجال دېگەن نېمە؟ سىجال دېگەن ينال منا وننال منه. سىجالنىڭ مەنىسى نېمە؟ ينال منا وننال منه. سىجالنىڭ مەنىسى بىر قېتىم ئۇ بىزنى يېڭىدۇ، ئۇ بىر قېتىم ئۇ بىزگە غالىب بولىدۇ، بىر قېتىم بىز ئۇنىڭغا غالىب بولىمىز. بىر قېتىم ئۇ بەدر جېڭىدە ئۇ يېڭىدۇ، ئۇھۇد جېڭىدا بىز يېڭىمىز. شۇنىڭمۇ مەنىسى، سىجالنىڭ مەنىسى بىر قېتىم ئۇ، بىر قېتىم بۇ. بىر قېتىم سەن، بىر قېتىم مەن. شۇنىڭمۇ مۇنداق ئېگىز پەس. ئەسلى سىجال دېگەن ئەسلى سەجىلدىن چىققان، سەجىل. سەجىل دېگەن نېمە؟ دەلۋ، چېلەك. سۇ ئۇسىدىغان، چوڭ سۇ ئۇسىدىغان چېلەك، سوغانى سەجىل دەيدۇ. بۇ چېلەكنى قۇدۇققا كەلگەن ئادەم تۇتۇپ، نۆۋەتلىشىپ تۇرۇپ، بىرسى بىر چېلەك ئۇسىدۇ، يەنە بىرسى يەنە بىر چېلەك ئۇسىدۇ، يەنە بىرسى يەنە بىر چېلەك ئۇسىدۇ. شۇنداقمۇ؟ شۇنىڭغا ئوخشىتىلغان بۇ ئىستىئارە، ئوخشىتىلغان. يەنى خۇددى شۇنىڭدەك نۆۋەتلىشىدۇ، نۆۋەتلىك. بىر نۆۋەت ئۇنىڭغا كېلىدۇ، بىر نۆۋەت بىزگە كېلىدۇ. بىز بىر قېتىم غەلىبە قىلىمىز، ئۇ بىر قېتىم غەلىبە قىلىدۇ. چۈشەندىڭمۇ؟ مەنىسى، سىجالنىڭ مەنىسى نېمە؟ ينال منا وننال منه. نېمە، ئەبۇ سۇفيان سىجال دېگەن گەپنى ئۆزى نېمە قىلىپ بېرىۋاتىدۇ بىزگە؟ ئەتىپ بايان قىلىپ، بايان قىلىپ بېرىۋاتىدۇ. قال ماذا يأمركم؟ ھېراقىل دېدىكى، نېمىگە بۇيرۇيدۇ سىلەرنى؟ سىلەرنى نېمىگە بۇيرۇيدۇ؟ نېمە قىلىڭلار دەيدۇ، دېۋىدى. قۇلتۇ. ئەبۇ سۇفيان دەيدۇكى، مەن دېدىمكى، يقول اعبدوا الله، يقول اعبدوا الله وحده ولا تشركوا به شيئا. يالغۇز ئاللاھقىلا ئىبادەت قىلىڭلار. ئۇنىڭغا ھېچ بىر نەرسىنى شېرىك كەلتۈرمەڭلار. واتركوا ما يقول آباؤكم. سىلەرنىڭ ئەجدادىڭلار دېگەن گەپنى تەرك ئېتىڭلار. ويأمرنا بالصلاة والصدق. بىزنى ناماز ئوقۇشقا بۇيرۇيدۇ، راست گەپ قىلىشقا بۇيرۇيدۇ، ئىپپىتىنى ساقلاشقا بۇيرۇيدۇ، سىلە رەھمىنى ئۇلاشقا بۇيرۇيدۇ، ئۇرۇق-تۇغقانلىق مۇناسىۋىتىنى ئۇلاپ تۇرۇشقا بۇيرۇيدۇ، دەپ شۇنداق دەپ جاۋاب بەردى ئەبۇ سۇفيان. فقال للترجمان. ئەبۇ سۇفيان نېمە، ھېراقىل ئۆزىنىڭ تەرجىمانىغا دېدىكى، قل له. يەنى ھەممە سوئاللارنى سوراپ بولاپ، جاۋابىنى ئاڭلاپ بولاپ، ئەمدى ئۇنىڭغا سورىغان سوئاللىرىنىڭكى نېمىسىنى، سەۋەبلىرىنى، ھېكمەتلىرىنى بىر قاتتىن دەپ بېرىۋاتىدۇ ئەمدى. مەن ما سەۋەبتىن ما سوئالنى سورىدىم. مۇنداق بولغان بولسا مۇنداق بولاتتى، مۇنداقكەن مۇنداق بولدى، دەپ، ئەھۋالاتنى دەپ بېرىدۇ ئەمدى. قل له. ئۇنىڭغا دېگىنكى، سألتك عن نسبه. ئەۋۋەلەن سەندىن ئۇنىڭ نەسىبىدىن سورىدىم. ئۇنىڭ نەسىبى ئېسىل نەسەبمۇ ياكى تۆۋەن نەسەبمۇ؟ تۆۋەن تەبىقىدىن چىققانمۇ، يۇقىرى تەبىقىدىن چىققانمۇ؟ فذكرت أنه فيكم ذو نسب. سەن ئۇنى زىكىر قىلدىڭكى، ئۇ سىلەرنىڭ ئاراڭلاردا نەسەبلىك، يەنى ئېسىل نەسەبتىن كېلىپ چىققان دېدىڭ. فكذلك الرسل تبعث في نسب قومها. فكذلك الرسل. يەنى شۇنىڭدەك پەيغەمبەرلەر دېگەن ئۆزىنىڭ قەۋمىنىڭ ئىچىدىكى ئەڭ ئېسىل نەسەبنىڭ ئىچىدىن چىقىدۇ. ئېسىل، ئۆزىنىڭ قەۋمىنىڭ ئىچىدە، يەنى يۇقىرى تەبىقىدىن، ئېسىل نەسەبلەردىن چىقىدۇ. وسألتك هل قال أحد منكم هذا القول. مەن سەندىن بۇ گەپنى، مۇشۇ گەپنى، ئۇنىڭدىن بۇرۇن بىرەر ئادەم دەپ باققانمۇ دەپ سورىدىم. فذكرت أن لا، سەن ياق دەپ تىلغا ئالدىڭ. ياق دەپ تىلغا ئالدىڭ. فقلت، مەن دېدىمكى، لو كان أحد قال هذا القول قبله لقلت رجل يأتسي بقول قيل قبله. مەن دېدىمكى، ئەگەر مۇشۇ گەپنىڭ ئۆزىنى، يەنى مەن پەيغەمبەرلىك داۋاسىنى مۇشۇ قۇرەيشتىن، ئۇنىڭدىن بۇرۇن بىر ئادەم كۆتۈرۈپ چىققان بولسا، مەن دەيتتىمكى، رجل، بۇ بىر ئادەمكەن، يأتسي بقول قيل قبله. ئۆزىدىن بۇرۇن دېيىلگەن گەپكە ئەگەشكەن، يأتسي دېگەن يقتدي دېگەن بولدى. ئۆزىدىن بۇرۇن دېيىلگەن گەپكە ئەگىشىۋاتقان بىر ئادەمكەن دەيتتىم. وسألتك هل كان من آبائه من ملك. ئۇنىڭ ئەجدادىنىڭ ئىچىدىن بىرەر پادىشاھ بولۇپ ئۆتكەنمۇ دەپ سورىدىم. فذكرت أن لا، سەن دېدىڭكى، ياق دەپ جاۋاب بەردىڭ. قلت، مەن دېدىمكى، فلو كان من آبائه من ملك، ئەگەر ئۇنىڭ ئەجدادلىرىنىڭ ئىچىدە بىرەر پادىشاھ بولۇپ قالغان بولسا، ئۇنى دەيتتىمكى، رجل يطلب ملك أبيه، دادىسىنىڭ پادىشاھلىقىنى تەلەپ قىلغان ئادەمكەن، دادىسىنىڭ پادىشاھلىقىنى ئىزدەۋاتقان ئادەمكەن دەيتتىم. وسألتك عن هل كنتم تتهمونه بالكذب. مەن سەندىن، سىلەر ئۇنىڭغا بىرەر قېتىم مۇشۇ گېپىنى دېيىشتىن، پەيغەمبەرلىك، مەن پەيغەمبەر دېگەن گېپىنى دېيىشتىن بۇرۇن يالغانچىلىق بىلەن بىر قېتىم ئەيىبلەپ باققانمىتىڭلار ئۇنى دەپ شۇنداق دېسەم، فذكرت، سەن ياق دەپ زىكىر قىلدىڭ. فقد أعرف، مەن شۇنى بىلىمەنكى، لەم، بۇ پەيغەمبەر، يەنى بۇ مۇھەممەد، بۇ ئادەم، لەم يەكۇن لىيەزەرەل كەزىبە ئەلەن ناسى ۋە يەكزىبە ئەلەللاھ دېگەن، ھەرگىزمۇ، يەنى كىشىلەرگە، ھەرگىزمۇ كىشىلەرگە يالغان ئېيتماي، ئاللاھقا يالغان ئېيتىدىغان ئىش يوق. بۇ پەيغەمبەر، يەنى ئىنسانلارغا يالغان ئېيتماي، ئاللاھقا يالغان ئېيتىدىغان مۇنداق ئىش يوق. يالغان ئېيتىدىغان ئادەم دېگەن كىمگە ئېيتىدۇ؟ ئىنسانلارغا ئېيتىدۇ، ئۇنىڭ كەينىدىن ئاللاھقا ئېيتىدۇ. ئىنسانلارغا يالغان ئېيتمىغان ئادەم ئاللاھقا ئېيتامدۇ؟ ھەرگىزمۇ ئېيتمايدۇ. مەسىلەن، ئەبۇ سۇفيان پادىشاھقا يالغان ئېيتتىمۇ ھازىر؟ ھېراقلگە يالغان ئېيتالمىدى. نورمال ئادەمگە يالغان ئېيتمايدىغان ئادەم كاتتا كىشىلەرگە، پادىشاھلارغا يالغان ئېيتالامدۇ؟ يالغان ئېيتالمايدۇ، ھەرگىزمۇ ئېيتمايدۇ. ھە. خۇددى شۇنىڭدەك، ئەگەر بەندىلەرگە، مەخلۇقلارغا يالغان ئېيتمىغان ئادەم خالىققا يالغان ئېيتامدۇ؟ يالغان ئېيتمايدۇ. دېمەك، بۇندىن بۇرۇن يالغان ئېيتماپتۇ. ھېچكىم مۇھەممەد ئەمىن دەپ، ھەممىڭ مۇھەممەد سادىقەل ئەمىن دەيدىكەنسىلەر. بۇ ئاللاھتىن كەلگەن خەۋەرگە، ئاللاھ ئۇنىڭغا ۋەھىي قىلمىغان بولسا، ماڭا ۋەھىي كەلدى دەمدۇ؟ ياق، ھەرگىزمۇ ئۇنداق دېمەيدۇ. ھە. وسألتك أشراف الناس اتبعوه أم ضعفاؤهم. مەن سەندىن ئىنسانلارنىڭ نېمىلىرى، يۈز ئابرۇيلۇقلىرى ئەگىشىۋاتامدۇ ئۇنىڭغا ياكى ئاجىزلىرى ئەگىشىۋاتامدۇ دەپ سورىسام، فذكرت أن ضعفاءهم اتبعوه. يەنى كىشىلەرنىڭ ئىچىدىكى ئەڭ ئاجىز يورۇقلىرى بۇنىڭغا ئەگىشىۋاتىدۇ دەپ جاۋاب بەردىڭ. وهم أتباع الرسل. ئەمەلىيەتتە، ھالبۇكى، يەنى مەندىكى ۋاۋ، ھالبۇكى ئۇلار بولسا، يەنى ئەمەلىيەتتە، ھەقىقەتتە پەيغەمبەرنىڭ ئەگەشكۈچىلىرى ئاشۇ نېمىلەر، ئاجىزلاردۇر. وسألتك أيزيدون أم ينقصون. ئۇلار زىيادە بولۇۋاتامدۇ، كۆپىيىۋاتامدۇ ياكى كېمىيىۋاتامدۇ دەپ سورىسام، سەن ئۇلارنىڭ زىيادە بولۇۋاتقانلىقىنى، كۆپىيىۋاتقانلىقىنى تىلغا ئالدىڭ. وكذلك أمر الإيمان. يەنى ئىماننىڭ ئىشى خۇددى شۇنىڭدەك. حتى يتم، تاماملانغانغا قەدەر، ئىمان پۈتۈنلىنىپ، تاكامۇللىشىپ، تولۇقلانغانغا قەدەر شۇنداق زىيادە بولۇپ ماڭىدۇ، زىيادە بولۇپ ماڭىدۇ. كۆپىيىپ ماڭىدۇ. ھەتتا تاماملىنىدۇ. وسألتك أيرتد أحد سخطة لدينه بعد أن يدخل فيه. مەن سەندىن سورىدىمكى، بىرەر كىم ئۇنىڭ دىنىغا كىرىپ بولغاندىن كېيىن ئۇنىڭ دىنىنى يامان كۆرۈپ قېلىپ، دىندىن چىقىپ كېتىۋاتامدۇ؟ دەپ سورىدىم. فذكرت أن لا، سەن ياق دەپ زىكىر قىلدىڭ. يەنى ياق دەپ تىلغا ئالدىڭ. وكذلك الإيمان. ئىمان خۇددى شۇنىڭغا ئوخشايدۇ. ئىمان خۇددى شۇنىڭدەك. حين تخالط بشاشته القلوب. يەنى ئىماننىڭ ئىللىقلىقى، بەشاشە دېگەن گەپ انشراحه. يەنى انفتاحه. ئىماننىڭكى ئېچىلىشى، پۇتۇھاتلىرى، ئىماننىڭ پۇتۇھاتلىرى. ئىماننىڭكى ئىللىقلىقى، ئىللىقنى بىلەمسىلەر، ئىللىق. بىر ئادەم كەلسە، ناھايىتى خۇش چىراي بىلەن، خۇش چىراي بىلەن كۈتۈۋېلىشنى دەيدۇ، بەشاشە دەيدۇ. بىر زىيارەت، بىر ئادەم مېھمان كەلسە، دۇيۇف كەلسە، ئۇنى ئىللىق چىراي بىلەن كۈتۈۋالسا، خۇش چىراي بىلەن كۈتۈۋالسا، بۇنى بەشاشە دەيدۇ ئەرەبچىدە. بەشاشە. يەنى دېمەك، بەشاشىنىڭ مەنىسى نېمە؟ ئىماننىڭ ئىللىقلىقى، ئىماننىڭكى ئىنشىراھ، ئېچىلىشى، ئىماننىڭ پۇتۇھاتلىرى قەلبكە نېمە ئارىلاشقاندا، ئىنساننىڭ ۋۇجۇدى بىلەن ئارىلاشقان ۋاقتىدا مۇمكىن خۇددى نېمىگە، سۇ بىلەن سۈت ئارىلاشقاندەي، رەڭ بىلەن بىر رەڭ ئارىلىشىپ كەتكەندەي، ھەرگىزمۇ نېمە قىلمايدۇ؟ ئاجرىمايدۇ. ھەقىقىي ئىمان قەلبكە سىڭىپ بولغاندىن كېيىن، قەلبتىن ئىمان ھەرگىزمۇ چىقمايدۇ، ئاجرىمايدۇ. جىڭ مۇسۇلمان بولۇپ بولغان ئادەم نېمە، ھەرگىزمۇ ئىماندىن ئۆلتۈرۈلسىمۇ، كۆيدۈرۈلسىمۇ قايتمايدۇ. وسألتك هل يغدر. مەن سەندىن ئۇ ۋەدىسىنى بۇزامدۇ، ۋەدىسىگە خىلاپلىق قىلامدۇ دەپ سورىدىم. فذكرت أن لا، سەن ياق دەپ تىلغا ئالدىڭ. وكذلك الرسل لا تغدر. شۇنىڭدەك پەيغەمبەرلەر دېگەن ۋەدىسىنى بۇزمايدۇ، ۋەدىسىگە خىلاپلىق قىلمايدۇ. وسألتك بما يأمركم. يەنى ئەسلى بما يأمركم. يەڭگىللىتىش ئۈچۈن ئەلىف ھەزىپ قىلىنغان. سىلەرنى نېمىگە بۇيرۇيدۇ دەپ سورىدىم. فذكرت، سەن شۇنى تىلغا ئالدىڭكى، ئۇ سىلەرنى ئاللاھقا ئىبادەت قىلىشقا، ئۇنىڭغا ھېچ نەرسىنى شېرىك كەلتۈرمەسلىككە بۇيرۇيدۇ. ۋە سىلەرنى بۇتلارغا ئىبادەت قىلىشتىن توسىدىغانلىقىنى ۋە سىلەرنى ناماز ئوقۇشقا، راست گەپ قىلىشقا، ئىپپەتنى ساقلاشقا بۇيرۇيدىغانلىقىنى تىلغا ئالدىڭ. فإن كان ما تقول حقا، ئەگەر سەن دېگەن مۇشۇ گەپ راست بولاۋولسا، فسيملك موضع قدمي هاتين. مېنىڭ مۇشۇ ئىككى ئايىغىمنىڭ ئورنىغىمۇ ئىگە بولىدۇ پات يېقىندا بۇ. پات يېقىندا پۈتۈن ئەرەب جەزىرىلىرىنىغۇ ئىگىلەيدۇ. مېنىڭ مۇشۇ تۇرۇۋاتقان مۇشۇ ئورنۇمنى، يەنى شامنىڭكى پادىشاھلىقىنىمۇ، شامنىڭكى، يەنى بىزانت ئىمپېراتور، ۋىزانتىيە ئىمپېراتورلۇقىنىمۇ ئىگىلەيدۇ. ئىگىلەيدۇ دەپ شۇنداق دېدى. وقد كنت أعلم، يەنى ھېراقل يەنە دېدىكى، وقد كنت أعلم أنه خارج، لم أكن أظن أنه منكم. مەن ئۇنىڭ چىقىدىغانلىقىنى بىلەتتىم. يەنى بىزنىڭ كىتابلىرىمىزدا، يەنى ئۇ خىرىستىيان ئەمدى ئۇلار، ناسارا. مېنىڭ كىتابلىرىمدا ئۇنىڭ بىر پەيغەمبەر، ئاخىر زاماندا پەيغەمبەر كېلىدىغانلىقىنى بىز بىلەتتۇق. لېكىن سىلەردىن چىقار دەپ ئويلىماپتىكەنمەن. ئەرەبتىن چىقار دېمىگەن، بەلكىم بىزدىن چىقىدۇ دەپ ئويلىغانتۇق. بىزگە بۇ ناھايىتى ئېسىل، مەدەنىي، كىتابىي، يېزىشنى بىلىدىغان ۋە تەرەققىي قىلغان بىر، تەرەققىيلەشكەن بىر مىللەت بولغاندىكىن بىزدىن چىقار دېگەنتۇق. پەيغەمبەرلەرنىڭ كۆپى بىزدىن چىققاندىكەن دەپ. فلو أني أعلم أني أخلص إليه. ئەگەر مەن ئۇنىڭ شۇ پەيغەمبەرنىڭ يېنىغا ھازىر مۇسۇلمان بولاپ، ئەگەر بارالىشىمنى بىلگەن بولسام، لتجشم، 100% بىلگەن بولسام، لتجشمت لقاءه. ئۇنىڭ بىلەن كۆرۈشۈش ئۈچۈن نېمە قىلاتتىم؟ بۇ يەردىكى لقاءه للقائه دېگەن بولدى. ئۇنىڭ بىلەن كۆرۈشۈش، نەدە قابىز بار يەردىمۇ؟ ئۇنىڭ بىلەن كۆرۈشۈش ئۈچۈن نېمە قىلاتتىم؟ نېمە، تكلفت، تجشمت دېگەن تكلفت. يەنى قاتتىق نېمە، ئۆزۈمنى تەكلىپ قىلىپ، زورلاپ، قولۇمدىن كېلىشىچە تىرىشاتتىم. قولۇمدىن كەلگەن ئىشنى بىرنى قىلاتتىم، شۇنىڭ بىلەن كۆرۈشۈش ئۈچۈن قولۇمدىن كەلگەن ئىشنى نېمە قىلاتتىم؟ قىلاتتىم. بىراق ئەبۇ سۇفيان نېمىنى دېمەيدۇ؟ بۇ ھېراقىل نېمىنى بىلەتتى؟ ھېراقىلنىڭ بىر دوستى مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇنى پۈتۈن خەلق ۋەزىر ۋۇزارىلار بىرلىشىپ ئۆلتۈرۈۋەتكەن ئىدى. مەسىلەن، ھېراقىلنىڭكى بىر دوستىنى ئۆلتۈرۈۋەتكەن ئىدى. شۇنى بىلىپ ئۇ، ئەگەر مەن مۇسۇلمان بولسام، مېنى ۋەزىر ۋۇزارالىرىم نېمە قىلىدۇ، مېنى ئۆلتۈرۈۋېتىدۇ دەپ قورقايتتى. قورقايتتى. شۇنىڭ قورققان، يەنى ئەگەر مەن بىر ساق-سالامەت بارالىشىمنى بىلگەن بولسام، باراتتىم. قانداق قىلسام باراتتىم. ولو كنت عنده، ئەگەر ئۇنىڭ يېنىدا بولغان بولسام، يەنى بېرىپ يېنىغا بارالىغان بولسام ئىدىم، لغسلت عن قدميه. ئۇنىڭ پۇتىنى يۇيۇپ قوياتتىم. پۇتىنى يۇيۇپ قوياتتىم، دېدى. ثم دعا بكتاب رسول الله. ئاندىن كېيىن رەسۇلۇللانىڭكى دىھيەتىل كەلبى ئارقىلىق، پەيغەمبەر ئەلەيھىسسالام دىھيەتىل كەلبى دەپ ناھايىتى چىرايلىق بىر ساھابە بار ئىدى، بەك كېلىشكەن. شۇ ساھابىنى كىسراغا، قەيسەرگە، تەرەپ-تەرەپلەرگە، پادىشاھلارغا مەكتۇپ يوللاپ ئەۋەتەتتى. يەنى دىھيەتىل كەلبى ئارقىلىق مۇشۇ مەكتۇپنى ئەۋەتكەن ئىدى ئاۋۋال. قەيسەر ئەبۇ سۇفياننى چاقىرىشتىكى سەۋەبمۇ مۇشۇ مەكتۇپ ئىدى. مۇشۇ مەكتۇپنى كۆرۈپ، ئۇنىڭ كەينىدىن، ھە، شۇ مەككىدىن كارۋانلار كەپتۇ دېگەننى ئاڭلىغاندىن كېيىن، ئالدىمغا ئەكېلىڭلار دەپ چاقىرغان ئىدى. شۇ ئەھۋالنى ئىگىلەش ئۈچۈن، يۈزتۇرانە. مۇشۇ مەكتۇپ كەلگەن ئىكەن-دە. ھە، مەكتۇپ كەلگەن ئىدى. ئاۋۋالدا مەكتۇپ كەلگەن ئىدى. شۇ مەكتۇپنى ئەھۋالىنى بىر يۈزتۇرانە ئېنىقلاي دەپ، شۇ كارۋاننى كۆتۈرۈپ چاقىرتىپ كەلگەن ئىدى. بعث به دحية إلى عظيم بصرى. يەنى دىھيەتۇل كەلبى دېگەن ساھابە بۇ مەكتۇپنى ئەزىمى بۇسرا، بۇسرانىڭ ۋالىسىغا بەرگەن ئىدى. ئەزىم بۇسرا، بۇسرانىڭ كاتتىسى دېگەن، يەنى ئەمىر بۇسرا، بۇسرانىڭكى ۋالىسى. ئەمدى بۇسرانىڭكى، بۇسرا دېگەن نە؟ بۇسرا دېگەنمۇ شامنىڭ بىر شەھىرى. بۇسرا بىلەن بەسرا باشقا-باشقا. بەسرا فىل ئىراق، ئىراقتا. كۇفا، بەسرا دېگەن، بۇ بەسرىلىك قارىلار، كۇفىلىق قارىلار دېسەك، ما بۇسرا دەپ قالماڭلار. بۇسرا دېگەن سۈرىيەدىكى، شامدىكى بىر شەھەر. بەسرا دېگەنچۇ ئىراقتىكى بىر شەھەر. مۇشۇ بىلىپ قېلىڭلار. ئايرىڭلار. بۇسرانىڭ ئەمىرىگە، ۋالىسىغا دىھيەتۇل كەلبى مەكتۇپنى بەرگەن ئىدى. فدفعه إلى هرقل. بۇسرانىڭ كاتتىسى بۇ مەكتۇپنى ھېراقلىگە بەرگەن ئىدى. شۇ سەۋەبتىن ھېراقلى چاقىرتىپ كەلگەن ئىدى ئەبۇ سۇفياننى. فقرأه، ئەبۇ سۇفيان بۇ مەكتۇپنى ئوقۇدى. فإذا فيه. تەبىئىيكى، بۇ مەكتۇپنى كىم ئوقۇيدۇ؟ تەرجىمان ئوقۇيدۇ-دە ئەمدى. فإذا فيه. مەن ناگاھان بۇ نېمىدە قارىسا دېگەن گەپ، إذا دېگەن گەپ مۇپاجىئە، يەنى شۇنداق قارىسا دېگەن بۇ، شۇنداق قارىسا. ناگاھان دەپ قويىمىز، يەنى شۇنداق قارىسا، بۇ مەكتۇپتا نېمە بار، نېمە دەپ باركەن؟ بسم الله الرحمن الرحيم. من محمد عبد الله دەپ، يەنى ناھايىتى مەرھەمەتلىك، رەھىم-شەپقەتلىك ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. مۇھەممەد، ئاللاھنىڭ بەندىسى، ئاللاھنىڭ پەيغەمبىرىدىن ھېراقلە، رومنىڭ كاتتىسىغا دەپ يېزىلغان ئىكەن. كاتتىسىغا دەپ، مەن بۇ يەردىكى شۇنداق خەتكە قارايدىغان بولساق، بىرىنچى قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردىكى ئابدىللاھى ۋە رەسۇلى دەپ يېزىشتىكى سەۋەب، مەن ئاللاھنىڭ بەندىسى، ئاللاھنىڭ پەيغەمبىرى دېيىشى خىرىستىياننىڭكى خاتا ئەقىدىسىگە بىرىنچى قىلىپ رەت قايتىدۇ. خىرىستىيانلار نېمە دەيدۇ؟ ئەيسا ئاللاھنىڭ ئوغلى دەيدۇ. مەسىھ ئىبنۇللا دەيدۇ. شۇنىڭ پەيغەمبەر دېگەن ئاللاھنىڭ ئوغلى بولمايدۇ، ئاللاھنىڭ بەندىسى بولىدۇ دەپ پەيغەمبەر شۇ ئەڭ دەسلەپتە شۇنى دېمەكچى، ئەقىدىنى دېمەكچى. ئۇنىڭ كەينىدىن ھېراقلە ئەزىمىر روم دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام أنزلوا الناس منازلهم دەيتتى. كىشىلەرنى، ھەممە كىشىلەرنى ئۆزىنىڭكى ئورنىغا چۈشۈرۈڭلار، ھەممە كىشىلەرنىڭ قەدىر-قىممىتىنى بىلىڭلار. بىر يەرگە بارساڭلار، ھەممە ئادەم چوڭ بىلىپ تۇرغان ئادەم بولسا، ئۇنى چوڭ بىلىڭلار. ئاندىن چوڭ بىلىپ تۇرغان ئادەمنى يەرگە ئۇرماڭلار دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەسىلەن. ئەدەپ-ئەخلاقنىڭ قاتارىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ نېمە دېدى؟ ئەزىمۇر روم دېدى. ئەمەلىيەتتە شۇ رومنىڭ كاتتىسى ئىدى. رومنىڭ چوڭى ئىدى. ھېراقل دېگەن رومنىڭ ئەڭ چوڭ ئادىمى. بىرىنچى قول پادىشاھ، شۇ رومنىڭ پادىشاھسى ئىدى. توغرا ئىدى. شۇنداقلىمۇ خەت يېزىشتىكى، دەۋەت قىلىشتىكى ئەخلاقنى ئۆگىتىۋاتىدۇ. سلام على من اتبع الهدى. يەنە شۇنداق دەپ تۇرۇپ، يەنە ئۇنىڭغا خۇشامەت قىلىپ، ئەسسالامۇ ئەلەيكۇم دېمىدى كاپىرغا. ھىدايەتكە ئەگەشكەنلەرگە سالام بولسۇن دېدى. كاپىرغا ئەسسالامۇ ئەلەيكۇم دېيىشكە بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ خەت يېزىشتىكى جاسارەت، ھېكمەت. قاراڭ مانا كۆرۈپ تۇرۇڭ. سلام على من اتبع الهدى. ھىدايەتكە ئەگەشكەنلەرگە سالام بولسۇن. أما بعد. فإني، أما بعد. فإني أدعوك بدعاية الإسلام. مەن سېنى، يەنى بدعوة الإسلام دېگەن بولىدۇ. مەن سېنى ئىسلام دەۋىتى بىلەن سېنى ئىسلامغا دەۋەت قىلىمەن. أسلم تسلم. مۇسۇلمان بول، سالامەت قالىسەن. يؤتك الله أجرك مرتين. ئاللا ساڭا سېنىڭ ئەجرىڭنى ئىككى قېتىم بېرىدۇ. مۇشۇ يەردە أسلم تسلم دېگەن سۆزگە ھېراقل ئەگەر دىققەت قىلغان بولسا، سەن مۇسۇلمان بولساڭ سالامەت قالىسەن دېگەن گەپكە، مۇسۇلمان بولغان بولسا سالامەت قالاتتى. ئۇ مۇسۇلمان بولسام مېنى قەۋمىم ئۆلتۈرۈۋېتىدۇ دەپ قورقتى. مۇشۇنىڭغا دىققەت قىلغان بولسا، مۇسۇلمان بولغان بولسا، بۇ سالامەت قالاتتى، پادىشاھلىقىمۇ قولىدا قالاتتى. ئەمما بۇ مۇشۇ گەپكە دىققەت قىلمىدى. قورقۇپ، پادىشاھلىقىم قولۇمدىن كېتەرمىكى؟ مېنى بۇلار ئۆلتۈرۈۋېتەرمىكى دەپ قورقۇپ، مۇسۇلمان بولماپتى. ساق 10 يىلدىن كېيىن پادىشاھلىق قولىدىن كەتتى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ باشچىلىقىدا ھەممە بىلەن ئۇ نېمىنى، شامنى ئازاد قىلدى، پەتھى قىلدى. ئاخىرى خوش، شام دەپ قاپ، ئەلۋىدا دەپ قۇستانتىنىيەگە كەتتى. نېمە كەتتى؟ قولدىن كەتتى. ئاندىن سالامەتمۇ قالالمىدى، پادىشاھلىقمۇ قولدا قالمىدى. پادىشاھ ئەگەر مۇسۇلمان بولغان بولسا، ئۇنى قەۋمىمۇ ئۆلتۈرۈۋەتمەيتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام تەسلەم دېدىما؟ چوقۇم پەيغەمبەر تەسلەم دېگەن گەپ چوقۇم ئۇ ھەقىقەت. ئەگەر بۇ دۇنيادا ئۆلتۈرۈۋەتسە، ئاخىرەتتە نېمە قىلاتتى؟ نىجات تاپاتتى. بۇ دۇنيا ئاخىرەتتە نىجات تاپاتتى ئەگەر مۇسۇلمان بولغان بولسا. يؤتك الله أجرك مرتين. ئاللا ساڭا ئەجرىڭنى ئىككى قېتىم بېرىدۇ دېگىنى، يەنى ئۆزۈڭنىڭ پەيغەمبەر ئەيسا ئەلەيھىسسالامغا ئىمان ئېيتقاننىڭ بىر ئەجرى، ماڭا ئىمان ئېيتقاندىكى يەنە بىر ئەجرى. ئىككى قېتىم ئالاتتىڭ ئەجرىڭنى. فإن توليت، ئەگەر يۈز ئۆرۈسەڭ، فإن عليك إثم الأريسيين. ئەگەر سەن يۈز ئۆرۈسەڭ، ساڭا ئەرىسىيين دېگەن، ئەرىس دېگەن دېھقان. دېھقانلارنىڭ گۇناھى ھەممىسى ساڭا بولىدۇ. دېھقان دېگەننى بىلەمسىلەر؟ ھە، دېھقان دېگەن زىرائەت تېرىيدىغان فەللاھ، يەنى زۇرراء دېگەن بولىدۇ. ئەككار. يەنى ھەممە ئىسىم بىر نەرسە، يەنى دېھقان دېگەن. نېمىشقا بۇ يەردە دىققەت قىلىش، نېمىشقا بۇنى دېھقان دەيدۇ؟ بۇ شاملىق ھەممىسى، بىزانتلار ھەممىسى دېھقانمىكەن دېسە، ئۇ چاغدا دېھقانچىلىق دېگەن كەسىپ، تېرىقچىلىق دېگەن كەسىپ نېمە؟ ئەڭ سانائەتنىڭكى يۇقىرى پەللىسىكەن. يەنى ئەڭ تەرەققىي قىلغان، ئەڭ سانائىتى يۇقىرى بولغان ئىلغار شەھەرلەر نېمە بولىدىكەن؟ يېشىللىق، تېرىقچىلىق كۆپ، زىرائەت كۆپ، سانائەت كۆپ بولىدىكەن. دېمەك، بۇ يەردىكى يەنە مۇشۇ ھېراقلنىڭكى پۇقرالىرىنىڭ، خەلقلىرىنىڭ كۆپ قىسمى نېمىكەن؟ ھەممىسى زىرائەتچى، تېرىقچىلىق بىلەن شۇغۇللىنىدىغان كىشىلەر بولغاچقا، پۈتۈن بۇنى تەغلىب يولى بىلەن، تەغلىب يولى بىلەن بۇ كۆپ سانلىقنى ئاز سانلىقتىن، ئاز سانلىقنى كۆپ سانلىق ئىگىلەيدۇ دەپ قالغان باشقا، تەبىئىيكى باشقا ھۈنەرۋەنلەرمۇ بار، باشقا ئادەملەرمۇ بار، لېكىن ئەڭ كۆپ بولغىنىنى تىلغا ئېلىش ئارقىلىق نېمىنى؟ ھەممىسىنى ئىرادە قىلماقچى. يەنى، دېمەك، سېنىڭ پۇقرالىرىڭنىڭ، سېنىڭ خەلقلىرىڭنىڭ، پۇقرالىرىڭنىڭ، پۇقرا دېگەننى بىلەسىزمۇ؟ ھە. سېنىڭ خەلقىڭنىڭ، پۇقرايىڭنىڭ گۇناھى ھەممىسى ساڭا بولىدۇ. ئەگەر سەن ئىمان ئېيتمىساڭ، سېنىڭ ئىمان ئېيتمىغانلىقىڭ گۇناھ، ھەممە خەلقنىڭ گۇناھىنى سەن گەدىنىڭگە ئالىسەن. ئەمما پادىشاھ دېگەن گەپ ئاددىي گەپ ئەمەس. دەپ، ئۇنىڭ كەينىدىن ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنۇ ئايەتنى يازغان ئىدى مەكتۇپقا. يا أهل الكتاب تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم ألا نعبد إلا الله ولا نشرك به شيئا ولا يتخذ بعضنا بعضا أربابا من دون الله فإن تولوا فقولوا اشهدوا بأنا مسلمون. ئەي كىتاب ئەھلى، يەنى يەھۇد ناسارالار. قانداق ئەھلى كىتاب دەپ كەلسە، يەھۇد ناسارالار دېگەننى كۆرسىتىدۇ. تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم. بىزنىڭ ۋە سىلەرنىڭ ئاراڭلاردا ئورتاق بولغان بىر كەلىمىگە كېلىڭلار. بىزنىڭ ۋە سىلەرنىڭ ئاراڭلاردىكى ئورتاق كەلىمە قالسا، ئادەم ئەلەيھىسسالام زامانىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغىچە كەلگەن بولغان ھەممە پەيغەمبەرلەرگە، يەنى بىزنىڭكى ئادەم ئەلەيھىسسالام زامانىدىن تارتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغىچە بولغان ھەممە پەيغەمبەرلەرنىڭ دەپ كەلگەن ئورتاق گېپى قالسا، ئورتاق گېپى بولسا، ئاللاھتىن باشقىغا ئىبادەت قىلماسلىق، ئاللاھقا ھېچ بىر نەرسىنى شېرىك كەلتۈرمەسلىك، بەزىمىز بەزىمىزنى ئاللاھنى قويۇپ رەب تۇتۇۋالماسلىق، ئىلاھ تۇتۇۋالماسلىق، ئىلاھ قىلىۋالماسلىق. مانا مۇشۇ، يەنى لا ئىلاھە ئىللاللا دېگەن سۆز ئورتاق كەلىمە. مۇشۇ ئورتاق كەلىمىگە كېلەيلى ھەممىمىز. فإن تولوا، ئەگەر يۈز ئۆرۈسەڭ، فإن تولوا، تولوا نېمە ئەمدى؟ ما خىتاب ئەمەس، غايىب. ئەگەر ئۇلار يۈز ئۆرۈسە، يەنى كىتاب ئەھلى يۈز ئۆرۈسە، فإن تولوا دېگىنى تتولوا ئەمەس. فإن تولوا، يەنى ئەگەر ئۇلار، تولى يتولى، تولى، توليا، تولوا. يەنى ئەگەر ئۇلار يۈز ئۆرۈلسە، فقولوا، يەنى ئەي مۇسۇلمانلار، ئەي مۆمىنلار، ئۇلارغا دەڭلاركى، اشهدوا بأنا مسلمون. بىزنىڭ مۇسۇلمانلىقىمىزغا گۇۋاھ بولاپ قالىڭلار دەڭلار. بىز مۇسۇلمان. مۇسۇلمان دېگەن ئىسىمنى كىم قويغان ئەسلىدە بىلەمسىلەر؟ ئىبراھىم ئەلەيھىسسالام. هو سماكم المسلمين. ئاللا تائالا قۇرئان كەرىمدە دەيدۇ. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام سىلەرنى مۇسۇلمان دەپ ئاتىدى. أسلمت لرب العالمين دېدى. مەن ئالەملەرنىڭ پەرۋەردىگارىغا بويسۇندۇم دېدى. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مىللىتى نېمە؟ نېمە قىلىش؟ ئاللاھقا ھېچ نەرسىنى شېرىك كەلتۈرمەسلىك. ئاللاھنى قويۇپ، مەخلۇقنى ئىلاھ قىلىۋالماسلىق. ئىلاھ قىلىۋالماسلىق. پەقەت بىر ئاللاھقا ئىبادەت قىلىش. مۇشۇ ئىبراھىم مىللىتى. پۈتۈن پەيغەمبەرلەرنىڭكى دىنى مۇشۇ. مۇشۇ دىنغا كېلىڭلار. ئەگەر سىلەر يۈز ئۆرۈسەڭلار، ئەگەر بىز شۇنى بىلىپ قويۇڭلاركى، بىز مۇسۇلمان. ئەگەر سىلەر يۈز ئۆرۈسەڭلار، شۇنى بىلىپ قويۇڭلاركى، بىز مۇسۇلمانمىز. مۇسۇلمان دېگەن مۇشۇ. مۇسۇلمان دېگەن نېمىكەن؟ يەنى بىر ئاللاھقا ئىبادەت قىلىش، ئاللاھقا ھېچ نەرسىنى شېرىك كەلتۈرمەسلىك، مەخلۇقلارنى ئاللاھنىڭ ئورنىغا قويالماسلىق. مۇشۇ نېمە؟ مۇسۇلمان دېگەن مۇشۇ. دېگەن بولدى. ئەقىدىدىكى مۇسۇلمانلىق. ئەبۇ سۇفيان مۇنداق دېدى. فلما قال ما قال، يەنى ھېرەقىل دېگەن گەپلەرنى، يۇقىرىقى گەپلەرنى شۇنداق دېۋىدى، دېگەن گەپلەرنى دېگەن ۋاقتىدا، وفرغ من قراءة الكتاب، كىتابنى ئوقۇشتىن پاكا بولۇۋىدى. كثر عنده الصخب. ھېرەقىلنىڭ قېشىدا سەخەب دېگەن ۋاراڭ-چۇرۇڭ، غەللە-پاراق كۆتۈرۈلۈپ كەتتى. غەللە-پاراق. ۋو، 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 ۋو دەپ ئاشۇ ئوڭ تەتۈر ئاۋازلار، سۇ قوشاپ قالغان چىقىدىغان ئاۋازلاردەك غەللە-پاراڭ كۆتۈرۈلۈپ كەتتى. وارتفعت الأصوات، ئاۋازلار كۆتۈرۈلۈپ كەتتى. وأخرجنا، بىز چىقىرىلدۇق. يەنى سارايدىن بىز نېمە قىلدۇق؟ چىقىرىلدۇق. فقلت لأصحابي، مېنىڭكى ھەمراھلىرىمغا دېدىمكى، حين أخرجنا، بىز چىقىرىلغان ۋاقتىمىزدا، ھەمراھلىرىمغا دېدىمكى، لقد أمر أمر ابن أبي كبشة. ئەبى كەبشەنىڭ ئوغلىنىڭ ئىشى، أمر دېگەن عظم دېگەن بولدى. يامان يوغان بولاپ كېتىپتۇ، ھە؟ كاتتا بولاپ كېتىپتۇ، يوغىناپ كېتىپتۇ بۇنىڭ ئىشى، ھە؟ ئەبى كەبشەنىڭ ئوغلىنىڭ ئىشى يوغىناپ كېتىپتۇ، ھە؟ دېدىم. يەنى ئەبى كەبشە دېگەن كىم دېسە، ئەبى كەبشە دېگەن قۇرەيشلەر، يەنى ئەرەبلەر بىر ئادەمنى كەمسىتمەكچى بولسا، بىر ئادەمنى كەمسىتمەكچى بولسا، ئۇنىڭكى ناتونۇش بولغان بىر دادىسىغا نىسبەت بېرىدىكەن. يەنى ئەۋلادلىرىنىڭ ئىچىدىن بىر ناتونۇش بولغان بىر دادىسىغا نىسبەت بېرىپ كەمسىتىدىكەن. يەنى چۈشۈرمەكچى بولسا، كۆزگە ئىلماي، مەسخىرە قىلماقچى بولسا، نېمە قىلىدىكەن؟ بىز ھېچكىم تونۇمايدىغان، ئاتا-بوۋىلىرىنىڭ ئىچىدە ھېچكىم تونۇمايدىغان بىر دادىسىنى تىلغا ئېلىپ دەيدىكەن. ئەبى كەبشە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يا ئانا تەرەپتىن بولغان، يا دادا تەرەپتىن بولغان بىر، يەنى يىراق بولغان بىر بوۋىسىنىڭكى، ئەجدادىنىڭ ئىسمىكەن. شۇنى دەپ، يەنى چۈشۈرمەكچى ئەبۇ سۇفيان، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تۆۋەنلەتمەكچى. ئەبى كەبشىنىڭ بالىسىنىڭ ئىشى يوغىناپ كېتىپتۇ، ھە؟ إنه دېگەن، بۇ يەردىكى إنه نېمە؟ ضمير الشأن. دېمەكچى بولغىنىم، ضمير الشأن دېگەن نېمە دېسىلەر؟ يەنى دېمەكچى بولغىنىم، يەنى دېگەن گەپ. دېمەكچى بولغىنىم، يخافه ملك بني الأصفر. يەنى سېرىق تەنلىكلەرنىڭ پادىشاھى ئۇنى قورقىدىكەن يا. ۋوي. نېمە؟ ماۋۇ قەيسەرنى، روملۇقنى ھەممىنى سېرىق تەنلىك دەيدۇ. سېرىق تەنلىك. چۈنكى ھەممە سېرىق يەنى ئادەملەر. ھازىر ھەتتا سۈرىيەلىك ئادەمنىڭ يېرىمى نېمە؟ ھەممىسى سېرىق. ھەممە سېرىق كېلىدۇ. بىزنى ئاق تەنلىك دەيدۇ ئەمدى. ئۇلارنى سېرىق تەنلىك دەيدۇ، سېرىق ئادەملەر. ئامېرىكىلىق سېرىق تەنلىك، ھەممىسى سېرىق. بەرى سېرىق، چېچى سېرىق، ھەممە نەرسە سېرىق. سېرىق تەنلىكلەرنىڭ پادىشاھى قورقىدىكەن، يا مۇھەممەد دە، قورقۇپ كېتىپتۇ، ھە، ئۇي توۋا، دەپ ئەبۇ سۇفيان ئاغزىنى تۇتۇپ ھەيران قالدى. ئەمدى ئەبۇ سۇفيان دەيدۇكى، فما زلت موقنا أنه سيظهر حتى أدخل الله علي الإسلام. مەن شۇنىڭدىن تارتىپ مۇھەممەد غەلىبە قىپتىكەن، مۇھەممەدنىڭ دىنى ئۈستۈن بوپتىكەن دەپ جەزملەشتۈرۈپ كەلدىم. قەلبىم چوقۇم، كاپىر ۋاقتىدا مۇھەممەد چوقۇم غەلىبە قىپتىكەن، بۇنىڭ ئۈچۈن چوقۇم ئۇتۇق قازىنىدىكەن دەپ شۇنداق جەزملەشتۈرۈپ كەلدىم. ھەتتا تاكى ئاللا تائالا مېنى ئىسلامغا كىرگۈزدى. تاكى ئاللا تائالا مېنى ئىسلامغا كىرگۈزگەنگە قەدەر مەن مۇھەممەدنىڭكى غەلىبە قىلىدىغانلىقىنى بىلەتتىم. جەزملەشتۈرۈپ بولغان شۇ ۋاقتىدا مەن. دەيدۇ. وكان ابن الناطور. ئەمدى ما ئىبن ناتۇر دېگەن يەر مىشەگىچە ئەبۇ سۇفياننىڭكى ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ دەپ بەرگەن گېپى. چۈشەندىڭلارمۇ؟ ئەمما ئىبن ناتۇر دېگەننى سۆزلەپ بەرگەن ئادەم كىم؟ ئەز-زۇھرى. چۈشەندىڭلارمۇ؟ ئەز-زۇھرى ئىبن ناتۇرنىڭ گېپىنى نېمە قىلىۋاتىدۇ؟ دەپ بېرىۋاتىدۇ. ئىبن ناتۇر دېگەن ساھىبۇ ئىلىيا ۋە ھېراقلە. ئىلىيانىڭ ۋە ھېراقلىنىڭكى ساھىبى ئىدى. بۇ نېمە دېگەن گەپ دېسەڭلار، ئىبن ناتۇر، ئەۋۋەلەن سىزگە چۈشەندۈرەي. بۇ ئىبن ناتۇر دېگەن شام پەتھۇلاپ بولغاندىن كېيىن، نېمە كېلىپ زۇھرى نېمىدىن سورىغان ئىدى. بۇ ئىبن ناتۇر دېگەن كىشىدىن مۇشۇ ئەھۋالاتنى سورىغان ئىدى، قانداق بولغان دېگەندە، ئىبن ناتۇرنىڭ مۇنداق دەپ بەرگەنلىكىنى، مۇنداق، مۇنداق بولغان دەپ، ئەبۇ سۇفيان چىقىپ كەتتىما بۇ يەردىن؟ ئۇندىن كېيىن بولغان ۋەقەلىكلەرنى بىلەمدۇ؟ بىلمەيدۇ. لېكىن زۇھرى مۇشۇ ۋەقەلىكنىڭ ئۆزىنى بۇ ئىبن ناتۇر دەپ شۇ ۋاقىتتا بار ئادەمدىن ياكى ئاڭلىغان ئادەمدىن نېمە قىلغان؟ سورىغان. مۇشۇ ئىبن ناتۇر دېگەن ئادەمدىن. چۈشەندىڭلارمۇ؟ ئىبن ناتۇر ساھىبۇ ئىليا ۋە ھىراقىل. يەنى ئىليانىڭ بىرىنچى ساھىبى نېمە؟ ئەمىر مەنىدە. ئىليانىڭكى ساھىبى دېگەن ئەمىر ئىليا. ئىليا دېگەن قۇدۇس. شۇ بەيتۇل مەقدىسنىڭ نېمىسى ئىدى؟ ئەمىرى ئىدى، يەنى ۋالىسى ئىدى. ۋە ھىراقلا دېگىنى ھىراقلنىڭ ھەمراھى ئىدى، ساھىبى، يەنى دوستى، سەدىقى. داۋاملىق بىللە يۈرىدىغان دوستى، ھەمراھى ئىدى. چۈشەندىڭلارمۇ؟ ئىككى مەنىسى بار. بىرىنچىسى ساھىب نېمە؟ ئىليا دېگەن كەلگەندە نېمە؟ ئەمىرى، ۋالىسى. ئىككىنچىچۇ؟ يەنى ھەمراھى. داۋاملىق بىللە يۈرىدىغان ھەمراھى ئىدى. ئۇنىڭ كەينىدە يەنە گەپ بار. سۇقۇففەن ئەلا ناسارا. ناسارا، ئەمدى بۇ يەردىكى كانەنىڭ ئىسمى قايسى بىلەمسىلەر؟ ئىبنۇن ناتۇر كانەنىڭ ئىسمى. ساھىبۇ ئىليا ۋە ھىراقىل دېگەنچۇ؟ نېمە؟ ئەتفۇ بايان. چۈشەندىڭمۇ؟ ئەتفۇ بايان. ماۋۇ ئىبن ناتۇرغا ئەتفۇ بايان. ئىبن ناتۇر، ئىليا ۋە ھىراقىلنىڭ ساھىبى ئىبن ناتۇر. سۇقۇففەن دېگەن نېمە؟ كانەنىڭ خەۋىرى. چۈشەندىڭلارمۇ؟ كانەنىڭ خەۋىرى نېمە؟ بۇ يەردە سۇقۇففەن. يەنى سۇقۇففەن ئەلا ناسارا شام. شامنىڭ ناسارالىرىغا پوپ ئىدى، پوپ. پوپنى بىلەمسىلەر؟ بابا. پاپا دەيدۇ. پاپا دېگىنى پوپ. پوپ دېگەن ناسارا دىنىدىكى ئەڭ چوڭ نېمىنى؟ ئەڭ چوڭ ئالىم. خىرىستىيان دىنىدىكى ئەڭ چوڭ ئالىمنى، ئەڭ كاتتا ئالىمنى نېمە دەيدۇ؟ بۇلار سۇقۇف دەيدۇ، سۇقۇف. يەنى ئۇيغۇرچىدا بىز نېمە دەيمىز؟ پوپ. پاپا. پوپ سىزدىمۇ نېمە دەيدۇ؟ ھە، شۇ پوپ. پوپ دېگەن نەرسە. يەنى شامنىڭ ناسارالىرىغا پوپ ئىدى، ئەڭ چوڭ پوپ ئىدى. كەم؟ ئىبن ناتۇر. پادىشاھلارغا باردىغۇ. ھە. پادىشاھلارمۇ بويسۇنىدۇ ئۇنىڭغا. يەنى ئىبن ناتۇر دېگەن كىشى شامنىڭ ناسارالىرىغا نېمە ئىدى؟ پوپ ئىدى. يۇھەددىسۇ. مۇشۇ ئىبن ناتۇر ھەدىس سۆزلەپ بەرگەن دەيدۇ. بۇ ئىبن ناتۇر يا زۇھرىگە دەپ بەرگەن بۇ گەپنى، ياكى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ زامانىسىدا نېمىدە، شۇ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ زامانىسىدا زۇھرى ئاڭلىغاندا بۇنى، ئاشۇ پەتھى بولغان چاغدا، چۈنكى ئەشەدە سۆزلەپ بېرىدۇ بۇ. مۇسۇلمان بولدى-دە تەبىئىيكى. مۇسۇلمان بولغاندىن كېيىن سۆزلەپ بېرىدۇ. ئىبن ناتۇر يۇھەددىسۇ. شۇنداق ھەدىس سۆزلەپ بېرىدۇكى، ئەننە ھىراقلە، ھىراقىل ئىلىياغا قەدەم كەلتۈرگەن ۋاقتىدا، ئىلىيا دېگەن قۇدۇس، ئۇمۇ چوڭ بىر پايتەخت، ئۇ يەردە كېلىدۇ ئەمدى. ئىلىياغا قەدەم كەلتۈرگەن ۋاقتىدا، ئەسبەھە يەۋمەن خەبىسەن نەفس. بىر كۈنى ناھايىتى مۇنداق كەيپىياتى ناچار قوپتى. ئەتىگەنلىكتە سەھەردە ئورنىدىن كەيپىياتى ناچار تۇردى. مانا دىققەت قىلىڭلار، ما ۋەقەلىك تېخى ئەبۇ سۇفياننى چاقىرىشتىن بۇرۇنقى ۋەقەلىك، ھەمۇ؟ ئەبۇ سۇفياننى چاقىرمىغان ۋەقەلىك تېخى. يەنى بىر كۈنى ئىلىياغا كەلدى، ئەبۇ سۇفيان بىلەن گەپلەشمىگەن چاغ تېخى. بىر كۈنى ئەتىگەنلىك ئەدەپسىز نېمە، كۆڭلى قاتتىق پەرىشان، ناھايىتى كەيپىياتى ناچار ھالەتتە ئورنىدىن تۇردى. فقال بعض بطارقته، ئۇنىڭكى قوغدىغۇچىلىرى، خاس ياساۋۇللىرى ئەمدى، ئوردىكى خاس ئادەملىرى، يېنىدىن ئايرىلمايدىغان خاس ئادەملىرىنىڭ بەزىلىرى ئۇنىڭغا دېدىكى، قد استنكرنا هيئتك، بىز سېنىڭ ما كۆرۈنۈشۈڭنى تونۇيالماي قالدۇق. سەن داۋاملىق باشقىچە بىر، ناھايىتى كەيپىياتىڭ ياخشى تۇراتتىڭ. بۈگۈن كەيپىياتىڭ بەك ناچار، چىرايىڭ بەك سولغۇن، تەرىڭ ئۆڭەپ كېتىپتىغۇ. نېمە بولدى؟ دەپ سورىۋىدى. قال ابن ناتۇر، ئىبن ناتۇر مۇنداق دەيدۇ. وكان هرقل، ئەمدى ھېرەقىل حذاء دېگەن مۇنەججىم ئىدى، مۇنەججىم. ينظر في النجوم، يۇلتۇزغا قارايدىغان. مۇنداق يۇلتۇزغا قاراپ، ما يۇلتۇز مىيەگە كەلسە مۇنداق بولىدۇ، ئا يۇلتۇز ئايەگە كەلسە ئانداق بولىدۇ دەپ يۇلتۇز بىلىمىنى، مۇنەججىملىكنى بىلەتتى. بىلەمسەن مۇنەججىم دېگەننى؟ ئاڭلىغانما؟ ھە، مۇنەججىملىك بىلىمىنى بىلەتتى. ھە. مۇنەججىملىك بىلىمىنى بىلەتتى. ھە. فقال لهم. ئۇلار سورىغان ۋاقتىدا، يەنى ھېرەقلىدىن سىز نېمە ئۈچۈن كەيپىياتىڭىز ناچار بولۇپ قالدى دەپ سورىغان ۋاقتىدا، ھېرەقلى ئۇلارغا دېدىكى، إني رأيت الليلة حين نظرت في النجوم ملك الختان قد ظهر. مەن بۈگۈن ئاخشام، بۈگۈن كېچىدىن يۇلتۇزغا قارىسام، خەتنە قىلىدىغانلارنىڭ پادىشاھى ئاشكارا بولاپ قاپتۇ. خەتنە قىلىدىغان ئادەملەر بار. شۇ خەتنە قىلىدىغانلارنىڭ پادىشاھى ئاشكارا بولاپتۇ. يۇلتۇزغا قارىسام، شۇنىڭ يۇلتۇزى ئاسماندا تۇرۇۋاتىدۇ، شۇنى كۆردۈم. چىقىپ بولاپتۇ، مەيدانغا كەپ بولاپتۇ، دەپ شۇنداق دېدى. مەيدانغا كەپ بولاپتۇ، دەپ شۇنداق دېدى. فمن يختتن، ئۇنىڭ كەينىدىن سورىدى يېنىدىكى خاس ئادەملىرىدىن، فمن يختتن من هذه الأمة؟ مۇشۇ ئۈممەتتىن، يەنى ھازىرقى بىز تۇرۇۋاتقان مۇشۇ زاماندىكى، بۇ زاماندىكى كىشىلەردىن، مىللەتلەردىن قايسى مىللەت خەتنە قىلىدۇ. قايسى مىللەت خەتنە قىلىنىدۇ؟ خەتەنە يەختۇنۇ بولسا، خەتنە قىلدى، خەتنە قىلدى دېگەن بولدى. ئىختەتەنە يەختەتىنۇ بولسا، خەتنە قىلىندى. يەنى مەجھۇل، پېئىل لازىم ئەمما. قايسى مىللەت خەتنە قىلىنىدۇ بۇ مىللەتلەرنىڭ ئىچىدىن؟ ئەرەب خەتنە قىلامدۇ؟ ئەجەم خەتنە، تۈرك قىلامدۇ؟ ياكى يەھۇدىيلار قىلامدۇ؟ خرىستىيانلار، كىم قىلىدۇ دەپ سورىۋىدى. قالوا ليس يختتن إلا اليهود. پەقەت يەھۇدىيلارلا خەتنە قىلىدۇ دەپ سورىدى. پەقەت يەھۇدىيلارلا خەتنە قىلىنىدۇ دەپ شۇنداق جاۋاب بېرىشتى. جاۋاب، فلا، ئۇنىڭ كەينىدە، فلا يهمنك شأنهم. يەھۇدىيلارنىڭ ئەھۋالى سىزنى غەمگە تاشلىمىسۇن، ئۇلار ھەققىدە سىز غەم يېمەڭ. واكتب إلى مدائن ملكك. سىزنىڭكى ئىگىدارچىلىقىڭىزدىكى بارلىق شەھەرلەرگە ھەممىگە مەكتۇپ يوللاڭ. فيقتلوا من فيهم من اليهود. كىم بولسا ئاشۇ شەھەردە يەھۇدىيلاردىن كىم بولسا ئۆلتۈرۈۋەتسۇن ھەممىنى. ئۆلتۈرۈۋەتسۇن. يەھۇدىيلار خەتنە قىلىدىكەن، ھەممىنى ئۆلتۈرۈۋەتسۇن، غەللە ساقىيتۇ دەپ شۇنداق دېدى. شۇنداق دېۋىدى. فبينما هم على أمرهم. ئۇلار مۇشۇ مەسلىھەتنى قىلىشىۋېتىپ تۇرغان ۋاقتىدا، مۇشۇ ئىش ئۈستىدە تۇرۇۋاتقان ۋاقتىدا، أتي هرقل برجل. ھېرەقلنىڭ يېنىغا بىر ئادەم كەلتۈرۈلدى. أرسل به ملك غسان. غەسساننىڭ پادىشاھى ئەۋەتكەن بىر ئادەم كەلدى. غەسسان دېگەن، غەسساننىڭ پادىشاھى دېگەن كىم؟ يەمەننىڭ پادىشاھى. غەسسان دېگەن بىر يەرنىڭ ئىسمى. غەسساننىڭ پادىشاھى دېگەن، يەنى يەمەننىڭ پادىشاھى. يەمەن دېگەن كىم؟ ئەرەب. غەسساننىڭ پادىشاھى بىر ئادەم ئەۋەتتى. بۇ نېمە ھەققىدە ئەۋەتتى؟ يخبر عن خبر رسول الله. رەسۇلۇللانىڭ خەۋىرىدىن خەۋەر بېرىپ ئەۋەتتى. يەنى رەسۇلۇللانىڭ چىققانلىقىدىن، رەسۇلۇللانىڭكى دىنغا دەۋەت قىلىۋاتقانلىقى خەۋىرىنى بەردى. دېمەك، بۇ يەردە نېمە دېدىڭلار؟ ئەبۇ سۇفياننى چاقىرمىغان ۋاقتى ماۋۇ. بۇندىن بۇرۇنقى ۋاقىتكەن. چۈشەندىڭلارمۇ؟ رەسۇلۇللانىڭ خەۋىرىدىن خەۋەر بەردى. فلما استخبره هرقل. ئەمدى ھېرەقىل، استخبر يەنى أخذ الخبر دېگەن بولدى، ھە؟ ھېرەقىل بۇ ئادەمدىن خەۋەرنى ئەپ بولغان ۋاقتىدا دېدىكى، اذهبوا فانظروا أمختتن هو أم لا. بېرىپ قاراڭلار ئانىڭغا. بۇ خەتنە قىلىنىلىقمىكەن ياكى خەتنە قىلىنمىغانلىقمىكەن؟ ئىشتىننى سالىپ كۆرۈڭلار ئۇنىڭ. خەتنە قىلىنىلىقمىكەن ياكى خەتنە قىلىنمىغانلىقمىكەن دەپ سورىدى. فنظروا إليه. بۇلار بېرىپ شۇنداق قارىسا، فحدثوا، قارىۋىدى، فحدثوه أنه مختتن. بۇلار شۇنداق بېرىپ ئۇنىڭغا قاراپ، ئۇنىڭ خەتنە قىلىنغانلىق ئىكەنلىكىنى دەپ بەردى. وسأله عن العرب. ئۇنىڭدىن ئەرەبتىن سورىدى. دېمەك، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئەۋلادلىرى ھەممىسى خەتنە قىلىدۇ. يەنى دېمەك، ئەرەبلەر خەتنە قىلىدۇ. شۇ، نېمە، ھېلىقى ھېرەقلە غەسسان دېگەن يەمەننىڭ پادىشاھى ئەرەب بولغاندىكىن، ئەۋەتكەن ئەلچى ئەرەب بولغاندىكىن، بۇ ئەرەبنىكى، بۇلار فحدثوه، شۇنداق قارىدى، ئۇلار بۇ ئادەم خەتنە قىلىنىلىكەن دەپ جاۋاب بېرىشتى. وسأله عن العرب. بۇ ئادەمدىن ئەرەب ھەققىدە سوئال سورىدى. فقال هم يختتنون. بۇ ئادەم ئەرەبلەر خەتنە قىلىنىدۇ دەپ جاۋاب بەردى. ھېرەقىل دېدىكى، ئاندا بولسا، هذا ملك هذه الأمة قد ظهر. مانا مۇشۇ ئۈممەتنىڭ پادىشاھى ئاشكارا بولۇپ قاپتۇ. مۇشۇ ئۈممەتنىڭ پادىشاھى مۇشۇكەن. يەنى مۇشۇ دەۋەت قىلىۋاتقان، ئىسلامغا دەۋەت قىلىۋاتقان كىشى مۇشۇ ئۈممەتنىڭ پادىشاھى مۇشۇكەن دەپ شۇ ۋاقىتتا شۇنداق دېدى. ثم كتب هرقل إلى صاحب له برومية. ئۇندىن كېيىن، ئاندىن كېيىن ھېرەقىل ئۆزىنىڭكى رومىيەدىكى بىر ھەمراھىغا خەت يازدى. ئۆزىنىڭ رومىيە دېگەن يەردىكى بىر ئۆزىنىڭكى ھەمراھىغا خەت يازدى. وكان نظيره في العلم. بۇ رومىيەدىكى ئۇنىڭ بۇ ساھىبى ئىلىم جەھەتتە، يەنى مۇنەججىملىكتە ھېرەقىل بىلەن ئوخشاش دەرىجىدە ئىدى. ئۇمۇ ئاسماندىكى بۇ يۇلتۇزلارنى بىلەتتى. وسار هرقل إلى حمص. ھېرەقىل ئىلىيادىن ھىمسكە ماڭدى. فلم يرم، ھىمستىمۇ ئۇزاق تۇرمىدى، تاكى ئۇنىڭغا ئۆزىنىڭكى ھېلىقى ھەمراھىدىن مەكتۇپ كەلدى. يەنى ئۇنىڭ مەكتۇپى كەلگەن، مەكتۇپ قانداق مەكتۇپ كەلدى؟ يوافق رأي هرقل، يەنى ھېرەقىلنىڭكى مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ چىقىشىغا ۋە ئۇنىڭ پەيغەمبەر ئىكەنلىكىگە مۇۋاپىق كېلىدىغان نېمە كەلدى؟ مەكتۇپ كەلدى. فأذن هرقل لعظماء الروم. ھېرەقىل رومنىڭ كاتتىلىرىنى ھەممىنى چاقىردى. فأذن دېگەن نېمە؟ يەنى ئىزنى بەردى دېگەن گەپ، يەنى فآذن ئەمەس. فآذن. يەنى ھېرەقىل رومنىڭ كاتتىلىرىنى ھەممىنى چاقىردى. في دسكرة له بحمص. ھىمس دېگەن جايدىكى خان سارىيىغا، ساراي، دەسكەرە دېگەن گەپ چوڭ ساراي. ئەتراپلىرىدا ئۆي بار، چوڭ بىر زال، ئەمدى زال. ھەم چوڭ يىغىن ئېچىلىدىغان، چوڭ شورا يىغىنلىرى ئېچىلىدىغان بەش بۇرجەكلىك بىنا دېگەندەك، ئامېرىكىدىكى چوڭ نېمە، زال. ئۆزىنىڭكى خان سارىيىغا نېمە، ھەممە رومنىڭ كاتتىلىرىنى يىغدى، چاقىردى. ثم أمر بأبوابها فغلقت. ئاندىن كېيىن، ئەمدى بۇ يەردە چۈشەندىڭلارمۇ؟ دەسلەپتە مىشەگىچە بولغان ۋەقەلىك. نېمىنىڭ، ھېلىقى، ھېرەقلىنىڭكى ئەرەبتىن خەتنە قىلىنىدىغانلارنىڭ ئەرەب ئىكەنلىكىنى بىلگەن ۋەقەلىكى ھەممىسى ئەبۇ سۇفياننى چاقىرىشتىن بۇرۇن بولغان. چۈشەندىڭلارمۇ؟ ئەمدى ئەبۇ سۇفياننى چاقىردى. ئەبۇ سۇفياننى چاقىرىپ، ئۇنىڭ كەينىدىن مۇشۇ سۆزلەر بولۇندى. رومنىڭ كاتتىلىرىنى بىرنى يىغىلىق ھەممىنى. ئۇنى شۇ يەردە ۋاراڭ-چۇرۇڭ بولاپ قالغانمىتى؟ ئەمدى ئەھۋالات مىشە كەلگەندە ئۇلىشىدۇ مانا. مىشە، ئەمدى شۇ ۋەقەدىن كېيىنكى ھالەت. دەيدۇكى، ثم أمر بأبوابها فغلقت. يەنى، نېمە، ھېرەقىل رومنىڭ كاتتىلىرىنى ئاشۇ چوڭ ھىمس دېگەن جايدىكى بىر نېمىگە ياغدى. بىر چوڭ ئاشۇ زالغا ياغدى. ثم ئۇنىڭ كېيىن زالنىڭكى دەرۋازىلىرىنى تاقىۋەتتى. ثم اطلع، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى خاس ئوردىسىدىن چىقتى. فقال، چىقىپ دېدىكى، يا معشر الروم، ئەي روم جامائەسى، هل لكم في الفلاح والرشد؟ سىلەرنىڭ بىر نىجات تېپىشقا، توغرا يول تېپىشقا بىر رىغبىتىڭلار بارمۇ؟ وأن يثبت ملككم، سىلەرنىڭ پادىشاھلىقىڭلارنىڭ مۇقىم ساقلىنىپ قېلىشىغا بىر قىزىقىشىڭلار بارمۇ؟ فە دېگەن گەپ، ئەگەر بولاپ قالسا، ئەگەر بىر نىجات تاپاي، مەن توغرا يول تاپاي، بىزنىڭ پادىشاھلىقىمىز قولىمىزدا قالسۇن دېسەڭلار، فتبايعوا هذا النبي، ما پەيغەمبەرگە بەيئەت بېرىڭلار، مۇسۇلمان بولۇڭلار دەپ شۇنداق دېۋىدى. مىشەدە دىققەت قىلىدىغان بىر ئىش بار. يەنى ئەگەر مۇشۇ ھېرەقىلنىڭكى نىيىتى خالىس ئاللا رىزالىقى ئۈچۈن بولغان بولسا، پادىشاھلىقتىن كەچكەن بولسا مۇسۇلمان بولاتتى. پادىشاھلىقتىن كېچەلمىدى. داۋاملىق پادىشاھلىقىنى توغرا يولدا تېپىش كېرەكنى ئويلىدىيۇ، پادىشاھلىقىنىمۇ بىللە ئويلاپ تۇرۇپتۇ، توختىماي. شۇ سەۋەبتىن دۇنيالىقتىن كېچەلمىگەنلىكى ئۈچۈن ئاخىرەتكە ئېرىشەلمىدى. ھېرەقىل، چۈشەندىڭلارمۇ؟ بۇنى ئىبرەت ئېلىش كېرەك. بىز پۈتۈنلەي ئىخلاسىمىزنى ئاللاغا يۈزلەنگەن چېغىمىزدا، ئاندا ئاللا تائالا بىزگە، ئاللا تائالا بىزدىن رازى بولىدۇ. ئاندا بىزگە پۇتۇھاتلار كېلىدۇ. فحاسوا حيسة حمر الوحش. ئۇلار ياۋا ئېشەك قاچقاندەك قاچتى. حاسوا دېگەن گەپ نفروا دېگەن، فروا. ئۇلار ئاشۇ ياۋا ئېشەك قاچقاندەك ئالدى ئۇدۇل كەلگەن قاچتى. ھەممىسى دەرۋازا تەرەپكە قاچتى ھەممىسى. فوجدوها قد غلقت. ئىشىكلەرنىڭ ھەممىسى تاقىلىپ كەتكەنلىكىنى كۆردى. فلما رأى هرقل نفرتهم. يەنى ئىشىكلەرنىڭ ھەممىنى تاقالغان ھالەتتە تاپتى ئۇلار. فلما رأى هرقل نفرتهم. ھېرەقىل ئۇلارنىڭ قاچقانلىقىنى كۆرۈپ، وأيس من الإيمان، ئىماندىن ئۈمىد ئۈزۈپ بولغاندىن كېيىن مۇنداق دېدى: ردوهم علي، ئۇلارنى ماڭا قايتۇرۇپ كېلىڭلار، دېدى. وقال، ۋە دېدىكى، إني قلت مقالتي، مەن بۇ گېپىمنى، ھازىرقى بۇ گېپىمنى سىلەرنىڭ دىنىڭلارغا بولغان شىددىتىڭلارنى بىر سىناپ بېقىش ئۈچۈن دېگەن ئىدىم. فقد رأيت، ھەقىقەتەن كۆردۈم. سىلەر ھەقىقەتەن دىنىڭلار چىڭ تۇرىدىكەنسىلەر، دەپ شۇنداق دېۋىدى. فسجدوا له، ھەممىسى ھېرەقىلگە سەجدە قىلىشتى. ورضوا عنه، ھېرەقىلدىن رازى بولدى. فكان ذلك آخر شأن هرقل. مانا مۇشۇ ھېرەقىلنىڭ ئەڭ ئاخىرقى ئەھۋالى مۇشۇ بولدى. دېمەك، ئىبن ناتۇر مۇشۇ بولغان ۋەقەنى ئەبۇ سۇفيان بىلەن چىقىپ كەتتى. ئۇ بولغان ئىشتا مۇنداق بولدى. شۇڭا ئۇنىڭ 10 يىلدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولدى. 10 يىلدىن كېيىن، نېمە، شامنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ پەتھى قىلدى. ھە، گەپ تۈگىدى. چۈشەندىڭلارمۇ؟ يېڭىل ئىكەن سىز، ھە؟ بۇ ھەدىسنى سالىھ ئىبن كەيسان ۋە يۇنۇس ۋە مەمەر زۇھرىدىن رىۋايەت قىلدى. يەنى، دېمەك، مۇشۇ قىسسىنى ھەممىنى، ئىبن ناتۇرنىڭ قىسسىسىنى زۇھرىدىن رىۋايەت قىلغان ئىدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.